هذا اللي لو تاي مسلكا لو تللوسا وصيوم هزبازيو تم زواري لبهالو تم تقادلت لبهالو وصيوم سلام وصل في قبر لو سابورت مغواري لو ذو الساعات تم دحوران كطفو لكل من قدم متشاي بزي ولا بتياو بيني حزو ينوح يزياو بيننا حزنايو حيات لني وخالو تم العدل هابوم يا ثانك يو دولفيني حياتك اسرح سلال نورندي قن اي صبو ديسكشن يخم لا غوركم نيركم اي مسيل كاميري خاي قنت حازل للقبر مع شبينك زعم زعي وارد لو تقادلتم عميتري لغاسو تايمو برازر بعلها موراد مالتكو يكو برو تمالو تاريخ السر حسب هذا همزي توارد تلو تريت الخاص يحفر يبازي لمن تا يوم توم انا حد عويت ياكني انسي بتعمل قرب مالتي توم جنرالات بتفكر بقى لمدن يوم يونا مقدالنا متخاسنا موداونا بقى دفعنا مسوار قدم ترديكا يخبروا نيرو تا خوينهم يوم تاورديت قلتم ربو على مونصيوم ما كافتم بوليتيكانيات للي دبرت ان كي عصرو ويم ساعتو مين سرحي كيولوسي ورديتن احنا عينا نقبل عليهم تقبلهم وانيو توم وتهدرات سيلمتاي وبازيو أنا هستاير إني مسلكا دولفين ما لمن تاي تخاويرهم ليودوا تخاويرهم بتمستخورهم سيك تذكروا بك عامل حيرهم كويس يذكر لك تسكعزور جنرال حيلو مريعيد بعد تسكعزخور بك ريسبكت سم كل تصعد لمنا كلهم تم جنرال استعطوا يوم ورديت لهم صلوا لا بعلم دولفين بوليتيكانيات تخوينو تناغري برازر كل تناغر بتعم عبيت كل تناغرات مالتي تحدث هاي مسلكا ازو نغر زي لهذه هذا تجمر يخوني قدمي 9 عامات التجمر ايو تردي كانيو تقالسي نورمالي نيرو سرع لخونه ملكع زلو قالسي نيرو تحلا من تاي قيرمو يمسلكا لاو زوناو تاي موبو جاستيس لبحال زوناي مالت بمنتاي خغلصو زوناي موب جاستيس ومو همو عينت مفتحي خنمص نخوندينا لبل نجر ناي قل قالس غيرهم ترديكا خاول تاي غيرمو يمسلكا تسب موبيلايز غيرمو بقى اچنيقمو بقى لاوكم عينت سيتويشن نام خاد موصيو مالتي يعني احنا بايزو يسن فرحنينا كوينا كو دولفين هسخات ناغر لحو حوتس مسخا دبيت غيري بايزو قدم 3 عامات مالتي تسكافي خان يركا بايزو هزغن تاي كويني مسلكا من مينو موصيو ترى خوينو كا مالتي بقى مالت سينس يولي ملكعونه يولي بفصم مالله لهزب الطقم ነገር ሲዙ ተገሩ ይልብል ነገር ባዚ አና ሰብ ይሙጉቴ ይለካለሁ በጣም ይልሙጉት እስከ መጨረሻ ማለት ነው ለሙጉተን ሰብተሉ ባዚ በስርዓታው ዚ ሰዓት ሒዝና ከንሙጉት ንخلنا ስለ ትግራይ ለሎና ስለ TPLF ለሎ ሁነታት ስለ ፖለቲካው ኢሹ ለሙጉተን ሰብተሉ አውዚ ስልከ ይቀምጥ ለሙጉት ሰብተሉ ንሙጉት ንخلنا አቅም ለሎ ሰብ ግን የለ ተረዲካስ سبيشالي إلا كله تاي مثلا كادولفين نايزوم أدم البهال أدم ماله بقول لي يا خاتم السنة قد ما رديو تقرأ بقول لي السنة قد يخاب سلكي أتابع زرامي أفينا كو أتادولفين أهم ويتا أيت السنة قد يسمع برو بقول أيت السنة قد سلكينا كو أتاود نحناسي هو حسي هوتنا إلا يا هوتا كهوتنا حليفو قعسي ناينا خبري يخين نايا يعني مويتنا لا تساقينا لا زخلنا هذا كو بايزو يتشيشا كو إنيكو دولفين بايزو لينا نغير كو إليكو هذا تشيشا تلي لكم سئي بفلسم ويتلي قتيلك ابناي كاريسا تلي جفيره يكون يهز كوي أنا التخفل مسواتنا بايزو لنا عق نغير كو يخوني برازر بالتعامل زمن كورامي ابا خود برادر انا كورامي حسربي لخود زحاول نعبا حسربي لخود ما هاوس خاطقص انا زو انا صنع كيبي صنع با انت حق اسرح على سرح على واقع كويني راو ديبا هو حسربي لخود ما زحاوي حدا غزه ميت غورالي انا تايب لخو مسلك دولفيناي انا حنا تغاروينا ترديكانيو لصرنا يو ነገር ተጋሩ ኮይና አይና ተረዲሃኒ ስቲል ተምባንዳ ተውይሎም ተም እስኹም ኩፋአትኹም እስኹም ትግራይ ክሄድኩም ዋይኹም ገለተው ይሎም ሲ መስዋዕት ከፊሎም እዮም ተረዲካንዮ እስካብታና ህይወት መስዋዕት ተአክል ማለት እዩ ተረዲሃኒ ለይተሳቀየ ትግራዋ የለ
أزيز تايم ملسيل كاتر يوتر لها مالتي مالت توم باندان ولوم نورنا همل ساركان أنا بازيو بزح زي باندالي كونس بسر خري يوتر لهم مسروس يدنقص أني نيرو يسأل أن مالتي تردي كاديو هستر يوتر لهم جنسي بقدم أي دبيت غيره لا بزح جزاتات مالتي أوزو بلاتفورم زي وحلو مالتي تايس أجمو حدا خلت لكم نجارو نايله يوم مالت بفتشم كنا جرو خاي خولي زيوم تايد يوم مسلك دولفين منجا يوم وكان أي وعطان إحنا كو بايزوي بنتل تمر إحنا سوات كو إناكو جيتاتشو وصفها البحل ومبر مالت هي اللي صبر يخاي خاودا حدا ومبر نيو تقمت ومبر يتبر شفت يتبر نو كبرى ما يوزينا نوبع لنا هو حدا جزا خد وخود دمو برازر يتصح حدا حنس أقام يولي بنقراش لأن إحنا أمريكا بمنطقة البحر بزوم إلومنات ديو بخالي سيد أنا منفس منامن بعضي أمريكا برلمان حدا ومبرني بحال ناي سيد أنا ومبر قالي بحال مالتي أنا إحنا كنت ومبر سو تغييرنا يوينا بقلت مالتي جيتها شو صفها البحال علو ديو اللي يفلت سؤال ومبرات كوفي بين ومبر مالتي بفتسوم دمو أب سكريتي ناينا أب دحنتنا مالتي حدا ترى أرجيت سويسي حدا جزء بابرازر ترى أرجيت سويسي مس أمريكا تاي لكن يو زوكو هيوت لتقرأيسي حمدي الكام كتزارب مخالك الوعلو أتاكي بديش تيد عقل قاري بيزخر نشتي بيزخر بليس يود ما تقرأ لك جزاك كابي حقه جيت أشوف سفال إلا لها حمل أكيد أتري وين يركم ده ومبر لوين ده تحرق النور ما حاولت سمعت تدرس تيشرت صريحنا له برازر تيشرت صريح هو قال أنا جيت أشوف سفاية ولا دينا مالتيسي زيكو فاكتين تشاورنا يوم مستخدم كوتش قريولي تعميات الناس حنا أنا دو علي أنا جيت أشوف يا أنا دورت يعني أنا كم فدانيو يا هاي أنا مس مركب مولود سرقة سواي أنا كم فدانيو وانجل سرح سو وانجل أني أي بقى أكو يخاطب لك هكوا أنا حنا قد موبيلايز غيره من أني قومنا تردي كاديو كيدناب كوي يقولوا بيتسالوا على سو كيدناب يقولوا تردي كان يبرو هذا لم تايبني كيدناب لين لقبر تكنولوجي سلالله مالتي أي صورة قاعد يلكالو تردي كا تعويل واردهم نظام سوات اليوم بايزو تكنولوجي سلال تكنولوجي مالتك أبا خالله إنفورميشن مساينيو مسحيلهم للو مزو قال عزينيو مزو كروم لبهال مالتي مس ياريدنيو مس إفري سب النيو سلازوزي أو كل سب سلالله بقى مالت منهم أنتن كجورة يقولي تردي هني أمبرا نحنا كم تقراوي تفلي قوم ليكونس برازر أنا إحنا كو بايزو تاي تاريخنا برو منهم تاريخ يبنا يكو بايزو نحمس عين مت تاريخ كوينا نوقع نحنا كنا سلستش عمد تاريخ لنا حزب كوينا محبرسه كوينا زاركو في كابننت لنا ناي مجمريا مالتي سيد أحمد نجاش لنجاسلو ناي اسلمنا ሃይማኖት ለተቀበልና በፍጹም ካመንም ሀገራት ማለት ነው ቱርክ ህዝብ በጣም ያትخرعሉ ባይዙ እስላም የገለል ቀድም ግን ቀድም ቱርክ ልመጻ ቀድሚ አፍሪካ ሀገራት ለለዋ ልመጻ ሃይማኖት እስልምና ለለና ኮይና ካብ ሕልፍ ይልqa ኦርቶዶክሳዊ ዘአርኮ ኦፍ ካቢነንት ጽላተ ሙሴ ለመጀመሪያ ጊዜ ተቀሪጹ ለተዋሃውና ማህበረሰብና እዚ ግን ሁሉ ዚ ጠፊኡ ማለት ነው ብዛዕባ እንታይ እንደኻተናገር ብዛዕባ ሓደ ጀነራል مالت همتو عنتو يلوون يرزو قشا وشعديو زعديو قال يلوون يرزو ترديك أنا خدق مو يدلي بازوي لا همزي رخصت كأتى يدلي قن زينا تناقرنا نحنا ناي 3 عامت 10 عامت تاريخاتي نحيز 3 عامت 10 عامت تاريخاتي نحيزنا بايزوي أنا هم تولدي بتعمي الحفر ترديك ناي 3 عامت تاريخ زلدنا خبان ديرا جميرو خبال جميرو خاقانقا جميرو every ነገር ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ራን ልተገበረ ነገር ባይዙ ካብ ትግራይ ልኸደይ ካብ ዜማ ጀሚሩ ማለት እዩ ዓለም ዜማ ተቃነይሉላ መንገዲ ካባና ልኸደይ ካብ ቅዱስ ያሬድ ልኸደይ ሶ ዝኩሉ ሒስካስ እስኻታ ያኻትብል ሓደ ጀነራል ያምዚ ወለ ሕዋ ኣነ ባይዙ እንደ ሓደ ግዜ ክናገር ተለኹም ብጣዕሚ ይግድበኒ እዩ ተረዲካንዮ ዶልፊን ኣንሕና ብዙሕ ነገር እዮም ብዙሕ ጄኖሳይድ የመውፅሑም ላዞም ሰባት እዚኦም ስለዚህ ዞም ሰዓት እዚኦም ልትክ ዶልፊን ሓደ ፓርቲ ክዛጋጀ ክክለሎ እምበር በፍጹም ሱልካ ንዒልካ ገለ መንጢልካ ትውሰድ ዓይነት አይመስለኒ ኣነ ባይዙይ ሕዋሓት ግን ካሊ ፓርቲ ክዛጋጀ ክክለሎ ዓቅም ለሎ ልኡን ሓግዝ ልኡን ደግፍ እሶበል ዓቢና
لاو ترانسفر نقبر يخول دل ثانك يو ثانك يو تجرايتك نعسي اوزي تحت لك ارغاوي tiktok.com تلخسي نعسي سو عند خن خن عمو قدسي مالت حوحات صريحات ليا حوحات جيرات لي عند حرت خن خن سرق تاريخ عند حلي وقعها كاو سرق تاريخ نحوحات كاو عمس تاريخ كاو مسداد تاريخ كاو تجراوينت سنربونا متفا تاريخ كاو لشعبيه محشكار تاريخ كاو زيال لوط التاريخ نحوحات نغير خاني انبسا كوردل خا سبا يكون عدي سبا يكون نعدي ارغاوي tiktok.com تبلغ كازن عمش شلون خون وصاي حوحه تاريخ نيو عيل خان نعت نغير انبسا كوردل خان وا قتل سكي بتاعها تولد لي خال تجرايتك اي خوني حدا غزي دولفينوا نفلط نغر اموقع يخوني متفل يازو زو همزينا تاريخنا بعلينا نو كافت تناغور حسي لما سمع السكي بس خالصي مال سله تخارخرك انا تايني متعاني صبايني نمسلك ازي مس حيلهم لو ما انت حمد كغاور خيل يبت بموغت يلك الله بقى مالت بزح نغر لي فولطو نغر بقى مالت تفجق بزعمزع لي تسمع معناوتينا انت لخونت نغر تسمع مع انت تناغير انا اي من دحر تناغير حيلهم ازياس بيسمع مع لايلي ادميت القبر تردي كادي حازي تقراي تكلا تناغر نورا فاكتي مالت سولخه تقبل لك فاكتي تقراي يكون خاسين 50 عام تاريخي خاتوقع بي 3 زمن تاريخي يجزع على الخا لا تيوانس كو حاولت كتصرح لهم لي خالخا بنحوحات تاريخ دونك إرخا بنحوحات تاريخ توري دخل على خاسي يزي عيدا تاريخ تقراي تاي تاريخ نيكالي خالي ثلاثه تاريخ ني خاتوقع نو نفورتوينا خالي حشوت خالي هذا كومنت على خلاص حف خنير خمس لك نو صنع كي جي قال خيو لتقاقي سنقر حزي هاي تقاقي سنقر تاي جيجا باللخ مسيلك خزي تامتي منوتو حسامة نحنا بيمان تخيدنا او إثيوبيا لمعينا لنا إثيوبيا هزبي لمعها تامتينا ديمقراطية تامتينا راي ودا أديس أبابا همز سرحنا كاب درق بالعلي سرحنا إلهم دا انترفي غورنيرو قدم خزي أما قال كان بالعلي اللي سرح إلي حنا كوعنا خوينا إنا رخيونا يا منامن إذاك مسكر لقبو هزبينيو الساتم جن نا بوليتيكا تتقيمهم بتلفزيون أريهم هزبي تقراي مسكر لما أتعلم هايلهم مسكر إلمو زي أديس أبابا تسرح نجر بوليتيكا نياتات أتيم مسكر كله خاي قبوي بقى هزير يلا أوروما إيك مسكر أمحارا إيك مسكر غوراغي إيك مسكر كل مستا تقرايتك انت ناقرا غرزيات زمديا ويس نعل خاتو قلام لا كيك متسكا تندردر لها اوكي دولفينو لا ويك متسكا هزبي المسكر هزبي لا المع خيو زين لافتنا يكملس سابا طيب سلمون نامز تاريخ يلو حوحات يا غيراتو وا حنا اكل غير ويلنا يبلناي تاريخنا سات فيكم ويقوم هاتي يوحنس يكون منيم يكون سي لعليكم امحراي اورومي يفرطوا لعلت تقراوي سلازي لا أنا تاي قبر له تاكتيكالي حوحات همتو لساراجيهم سوات دقفتي مسيلهم تقراي لكي تفلت لقورو لزم همز تقراي عد ماني خلو لكي يوزنو سوعي لمنتاي تفلتو تاريكس مولي سمسي لا قاي نقرخ مقوام لا يسأنوخ لكتك عمسي إسرا شو حتى عمتك همزي ينبري نهينا تاريخ عفينكم ويقمنا علىكم تاريخ إلكا لكي تقوم أما همزي أملو لسوات وما أبو كوي لما قلت له تقراي تيك كو عمو يدو له
لا تقرأي تاريخ سينا سلسة تاريخ يو تعرفين كويلو له نحمسة عام تاريخ يخوني تاريخنا كويلو لا سوات نقالوا كهم إيلو تمالي هاي لو هم كبيرة يخوني سوات نقصي دي بلا كنا ما أنتم مدعي خالنا كيبي بونت أنا سأنتو لا خال زرا خنيرة لا كان مدعي خاتزنا يخوني مدعي خاتزنا دولفين كيبي ما مش أنتو مانيو لمن تعمل وارد لو قال أنت يا أسنيرنا أنا خمي حنا ولا تزحسب ما مش عاركي زين تعيات ياكي كواني التيغن نا لمن تعيل أخبر منيرو يا ما رحت سراويتنا حلو تعدي ما قلت هزوي غيرنا نسألهم نيرنا أو مؤي لقبالهم نيرو زي محورس بعلوم قناعي حنا حلو تعدي خلنا إني سراويت ما رحتوني خلنا حلو تحت صرح وحاتينا مسؤولي يوم يو مسح وحات وريدهم مالتي لو يوم خبرة مسئنهم يليلا من عنا بوعلو كاوكنا أنا خزي الجرم أي نو أوعت لها جن لمن تاي خبرهم كسون دول يوم بعد بدليت هذا شكات تيجي خمالت عربت عدا خدان تخلين خد بهلاوسي لخونا شكات ريخاس أوت كن كلا لا يتوليها أنا لقمت تأيو انتنيو تللو درجانات للو من تحت سواء متن ما يمتأتني تبوتو مليزو كافت رأسه السيوت انتن مثلا فعلاس الفترة هاي البحر أولي لك عبوتا تقنت لها قن سخاتونو نتخنت له تخبرون حيز خايا خاد صدف إذن كل ودفيت كو جنرال كنت بهالت له كل أم لحساس ولا كوفش مع أخدي وصل له تاريخ تلي سريحنا وعلو نات تبوتها نات نايم من تمزاز أو نيو معرق لمقناي وانت ديجري ناي تمرت انتن توصلوا تزي خوينو ميجيرا كاوسيل سيرفيس كافتيا هم تسرح تفلت يا لو عالم أبعلهم من ميسا روحي تتصابع بوليتيكا أو كاوزو كوانا لتأمم هزي لو أخوي خذ بولي يوم جزي يوم وديهم لو عالم يحنسوي لا عدهم يحنسوي سيل مثلا كاوغنا أنا الجرمانسي أفت سيلفي دولفين سمعنا لها يا يسمعك الله يا قتل أفت سيلفي سراويت وزيو بكا كاوجاف كساوجاف إذن لو ما أنت عدشوا من عمل نيرو مورا نداليو كساوز نولت حوزين من عمل لا ناس تسوي لهزوسي من ما يدقفوني الخري هزويو نوع الحتى له هزويو بزح مكرر له هزويو تاخوين دمت أمسو خوينو لا يسمع تحطهم دي لي عملوا ويش لو مون مستسرعت دريو سلال سألهم يو بز سراويت بو أنجل خارقنا يدو مالتس ما قال خزيس ملئت الوا تلو بقدمت مالس واحد تهزو تاخوين الشعوب مسؤهم خوينو انتن ليلة افتحتهم افتل قبر لو انا قردي ابنت ليول ويش لتسراويت لهم حاجة أبقاني غيرو سلال رؤلا يلول يحسون يرمو ازي خاريهم ودنا يرهم قبل ليه ما هو مش يستنش نشتي قلت قبرلنا أفتح لولا كالهوس هو سلفوت له من قد عدت له قال ودت سراوت كاوت خليت هزبو نسي بزح تنيو بزح صاط انيو بتلي خزيش او زي دو مراق دو مراق تلتفتر نغرات سنفلطينا حتى لحتى حساب تيت مقتال منعمل بزح تزونو نيرنا زي اسي خم كفتت طاوي مس زهزل دمز خصم عليه مكرسي لتسراويت سل خم اكلو لي حسولو تلو تاغن غيرو حتو بدم بدمص لي يسمعسي لا امنو ديت منقسقاسو مس ويس لتسراويت لمستسرعت صلي ودي يلله
يا تبوت حتى يا بايزوي أنا بازي يا أي ترددتنا المام نشتك الناقر انت ايدي لك على مسلكات ناسراوي يا كيسي لمتى يزباو دقاف لي جنيه تحازي سراويت همزي الوطي فلتي همزي عينت تقاومات وطي فلتي سراويت قد ما حزني رازانا حكومات نشتي يعني را على التفافي محزقن ببزحي ما نقد تسكع معصايد وسح تقاومسي تقري فلتي وتقراوا لمنتاي جن هزباو دقاف لي جنيه لبل يا تخكل يو مكنياتو تسراويت إلى العمونة هزبي بتلف ترايا فتندرتا فتو عد قرات قلمل عفينو القتل نورتو قدمي خلت سلسة سومن لا بقى قصم شوفينو زعم زعلنا هاي بوتيو بتخكل تهزب بايزو وي تقيم يوشتو مكنياتو هندت الاخوارو هندتو تدي ولو هندتو بقى مالت لمقالو خوين يغني بتعلو كورس للتعفينو للبلا مالت تلعلو كور لو سلال سمعه سلا بدم بلي تقاومه تقيمو يتهزي مالت همتل تصبي يخوني امبي يخوني سراوي تامزي لوتيو توزي كواس اندي انتنينيو اندي بسراينيو موتي متنفسيل للو جن اسا بعات مثلا انا اساس عندنا انتني بقى قاتل تقرا اوكي كقصل انا برازر بازوي نحن لا يسمع الله خدو بالفيلم ما يلي اوكي انا احنا بازوي ريدم تشينج هنقبل قبرنا نقر حدا سوي تعوي لو تاي مسلكا دولفين مالت انا اب انوفيشن يلقنا اب سرح مفتار اب سرح لوطي منام حمول جمرايم بزحت ناي تغارو منقسقاس نيرم ግን ያው ሰም ክኸዱ ይኻል በፍጹም ክኸዱ ላይ ኩሉ ብምታይ መስለካ ብዙናይ ለሎ ሃዋው ብዙናይ ድንቁርና ብዙናይ ድሕረት ፖለቲካ ማለት እዩ ለሓደ ሰባይ ማይ ሰተይል ካዮስ በፍጹም ማይ ሰተይ ብለካይ ባንኸበካይል ካዮስ ባነይ ደልይ ብለካይ ሓደ ሓረስታይ ማለት እዩ ሶሱ ኢነሩ ተለውጢ ለሓስቦ ነገር بتعم بزح نيرو مازي أوزي بتعم بزح نقاس عقصو نجار نيرو مالتي عزيز تايم جن بتعم لقتلو تايم مسلكات ناي بوليتيكا هوا هو مالتي ناي بوليتيكا ما يكونن ناي زر مدفع أكايدا مالتي توم ذا كايدو وزلو عندما نمسلكا مالتي ناي زوم ذا أرجو زقون قانو زتبلا شيء ذا عسى حساب زلهم بسم تبيليف مالتي بسم حوحات زنقدو سوات مالتي تبيليف مالت بايزوي نوع على بوتا اللوا بوتا هيوا أقميتو واي بايزوي حزب تقراي دهر هزلا تبيليف قم بايزوي سرح يبلن بفسم ترجمون يبلن نعاقنك على سينا أو عوش تزلهم سوات كعمالتي حد تعريخهم كتقتلوا زي كوناسي كم بيتسا مالتي إشكاب هزي إشكاب بنقراش الله دولفين سمع عنده تلي سمعك هذا يا بازو خصم عند هستاي مسلكا ما سيريس ما استنقق تردي كان يوم سيريس ما استنقق كنا كتحلل فولدل وي كم تزلني غروك مالت كتحلل فولدل ايش كابز غوركم ነገር ይቀርልናኩም ኢና ድሕረ ዘሎ ግን ባህሪ በቃ ደወብሉሞይ ግደፉ احنا ናይ ትግራይ ዝበሃል ሓድሽ ብሄር ማለት ባህሪ ዝኽተል ባህሊ ዝኽተል ማለት ብሄቨር ዝኽተል ሓድሽ ባርቲ ክነዘጋጅ ኢና ንዑሽ ካብ ዝኸውን ግን ማለት እዩ ካብ ህዝ ዘለኹምዎ ናይ TPLF ደገፍቲ ትበሃሉ በይዛኹም ደወብሉ ዘይኮነሲ ድሕሪ ህዚ ንዝትገብርዎ ነገር ማለት እዩ ከም ናይ ቻይና ስቕል ቀሪጽና ምስሊ ደወቢልና ባምቡላ ቀሪጽና ክትቅጥቀጡ እስካብ ዘመድኩም ክንገብር ኢና ዶልፊን ሰምዕና ኸያዎ ያ ባይዞይ ኣብሳ ሲሪየስ ባይዞይ ክትሓላለፍ ክኽእል ኣለዎ እስካብ ህዝ ኹልና ኢና ተዓጊዝና ኢና ከም ተጋሩ ማለት እዩ ትግራዋይ ማለት ከምዚ ባህል ነካ ከምዚ ሓደርነት ነካ ከምዚ ገለ
ብዙሕ ነገር ተገይሩ በፍጹም ግን እስካብ ሕዚ ማለት እዩ ምንም ዝኾነልና ነገር የለን ናይ 3000 ዓመታት ገለ ዝበሃል ታሪክ እውን ኣይኮነን በፍጹም እስካብ 3-4 ዓመት እውን ከቢርና ክንነብር የተካልናን ስለዚ እስካብ ሕዚ ዝገበርኩምዎ ነቐዛት ዝገበርኩምዎ ናይ ትግራይ መጥፋእቲ ትሰርሑ ግሩፕ ይኹም ኣካላት ይኹም ስለዚ ካብዙ ኣካልኩም እዚ እስካብ ዘይተላቀቅኩም ማለት እዩ ናይ ቤተሰብኩም ተጻርዩ ምስማንም ክንውግን ንኽእል ኢና ባይዞይ ምስማንም የለካ ኣለኹ ኣነ ባይዞይ ምስ ራሻ ክውግን ይኽእል እየ ምስ ኣሜሪካ ክውግን ይኽእል እየ ምስ ኤቭሪ ማለት እዩ ቤተሰበይን ዓደይን ባዕለይን ማሕበረሰበይን ለድሕንን ለሽካብ ዝኾነ ማለት እዩ ምስማንም ክንውግን ክክእል ኣለና ፖለቲካል ኢሹ ምናምን ይኾነ ባይዞይ ቀብር ጥሶ ምናምን ክንብለ ይብላን ኣንሕና ዘአርክ ኦፍ ካቢነንት ሃፍቲ ዘለና ዓቕሚ ዘለና ኩሉ ነገር ውሕስ ዝኾነ ዘለና ማሕበረሰብ ኢና ስለዚ እዚ ክኾነሉ ዝኽእል መንገዲ ከዓ ማለት እዩ ምኽንያታዊ ብዝኾነ መንገዲ እዩ እስካብ ዝገበርኩሞ ባይዞይ ይቀሪልና ኢና ድሕሪ ሕዚ ግን ከይትገብርዎ መጠንቀቕታ ክንህቦም ይግባእ እዚ ተለ ዘይገይሮም ግን ናብ ሕድሕድ ወለድኦም ማለት እዩ ሓወልቲ ቀሪፅና ማለት እዩ ክቕጥቀጡ ክንገብር ኢና ብተክል የለካ ኣለኹ ዶልፊን ማለት እስካብ ሕዚ ከድና ኢና ባይዞይ ብውሕልና ማለት ታኢል ይበሃል ማለት ዙ ምስክንነት ዋላ ዙ ደደብነት ድዩ ብዙሕ ነገር ከድና ኢና እስካብ ሕዚ ግን ወለዶ የጥፊኡ ማሕበረሰብ የጥፊኡ ኣነ ልባዕሊ ብጣዕሚ ብዙሕ ጠፋኹምሉ መንገዲ ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ ደው ከብል ክኽእል ኣሎ ድሕሪ ሕዚ ተዘይኮይኑ ግን ሓወልቲ ቀሪፅና ኩዳ ኣነ ሓደ ግዜ ስለዚ ሕድሕድ ነገር ማለት እዩ ቀሪፅና ኮፍ ኣቢልና ከም ናይ ቻይና ኣለዉ ባይዞ ቻይና ማሕበረሰብ ኣለዉ ብሙስና ብምናምን ለጠልቀዩ ብናይ ስቃይ ቻይናውያን ብጣዕሚ ለሳቑ ማሕበረሰብ ኣለዉ ማሕበረሰብ ዘይኮኑስ መራሕቲ ማነይ ዝገብሩ ማለት እዩ ንሶም ሕዚ ተቐሪፆም ሓወልቲ ተሰሪሑሎም ኩሉና ኸደ ፅፊዒት ይውዖም ማለት እዩ ከም ዘርኢ እሱ እንድሕር ዘይደልኹም ማለት እዩ ሓደራ በቃ ሓደራ ግደፉና በቃ ተጋሩ ንበሃል ግደፉና ይኽብል ደሊ ቴንኪዩ እዋ ሰላም ኢለ ኣለኹ ደልፊ ሓወይ ሰላም ደቂ ዓበይቲ ሰላም ገርም ፖለቲካ ካሊእ ነገር እዩ ፅቡቅ እዩ ዘርኢ መዘርኦም ክፀፍዕ ንዘለዓለም እናተፀፍዑ ክነብሩ እዮም ዘርኢ እንታይ ኣምፀቱ ሓወይ ነቶም ዝመርሑ ሓኒካ ዋላቅተሎም እቶም መራሕቲ ዘግ እንታይ ኣምፀኦም ኣይበልዐይ ሰቴስ እናፀፋዕካዮ ከም ቻይና ክትነብር ትሓስብ ብጣዕሚ ዘሕዝን እዩ ኤንወይ እቲ ፖለቲካ ተተዓረየ ፅቡቅ እዩ እቶም መራሕቲ ድላይካ ተገበርካዮም ፅቡቅ እዩ እቶም ዘበላሽው ዘለዉ ህዝቢ ከም ህዝቢ ግን ምውንጃል ግን ሓጢኣት እዩ ዓይነት ዘረባ ኣብ ትግራይ ዝሰርሕ ይመስለን ዘርኢ መዘራኹም ብስሮብ ትግራዋይ ይሰርሕን እዩ ክሰርሕ ኢልካ እውን ኣይትሕሰብ ንመራሕቲ ግን ድላይካ ግበሮም ተደሊኻ ሕነቆም ተደሊኻ ብልዓዮም ተደሊኻ ጥፋዮም ስለዚ እቲ ዘይበልዐ ዘይሰተየ ዝሳቀ ዘሎ ሕብረተሰብ ግን ብሰንኪ መራሕቲ የኮይሉ እኮ ኣነ ኖ ዘርኢ መዘረትሁም ኢልካ ዘርኢ መዘረኦም ናይ መራሕቲ ዘርኢ ዘለኹም ማለት እዩ ናይ መራሕቲ ዘርኢ ተለኹም በቃ خطفوا يخم قديتها مالتي مو صنع عنده هذا جزء مو هذا جزء تراجع انت نو عادي عدنت شمو انت مليون مالتي نو بلنبر زرعي تبل نو سمعنا مو عدنت شمو انت مليون طفي انا تردي كاني كل طفي كل تقراواي بفصل انا تبل كل تقراواي نو كم اي عراق خنيا كم بوليتيكا كم مرحي عراق خن النسو نو سلستا يخبر زلنا انا هذا جزء زحمه كبقلك يا زلني نو نا ولدها نا ولاد كبقلك يا زلني وا انا ولي بقلك سودان نبقاقل كل هنا وتبقي لك كودي حكون سعدا نو بوليتيكا يكون زي نو هذا نطح حمص كودي حكو تعينت بوليتيكا ايزي وا تعينت بوليتيكا ايزي بوليتيكا يكون زي اسمع حوي رياليتي ايزي تراجع سمع عمو سمح لا اخايه
لاني سمعنا موي نو اي صحيح ايموشنال خاطقاصر بوليتيكا تناغر تردي كارو همز عينت بوليتيكا سمعك حتى عدك مرح وي كعراي خالي تردي كارو لتوالا شي بوليتيكا كنعري لكم لا تقالصكم سي كعينت بوليتيكا يزر منزرو مالتيو زرو منزرو لا تغارو كيم تقالصهم قديتا خايو على بالزيا زرو منزرو ستاي عدواك وي قالت بلي تاي الجبل ارى إلاني انا عدوا بك عدوا طراي المرح يلمسلكم زرق مالت نوري كلنا نو تايدا كدا حوات ما تنعم لمرحو والله بك عندي باليا هذا جزء إلاني نو انا ما حاوي نعك نغرك انا حمو تمرتي يخونخا دحر قديم نو تمرتي يخون كازي يكونسي مخنياتاو كونن اي عتكن إلاني اسمع هيدو عندك تقالص خوين حمزك غير خاي تقالص يا تقالص يتبلاي بقى يقالص لخو سخا تقالص لخا غير خا تقالص مو بهمز عينت منقد تايتي نو على خو غداي غدلتي وا تايدا هون كدا تايدا حمزي وا تايدا هونكي حدا نطح 5 مليون طفيكو بمخنياتهم ناوين خدي حواتهم لا طفيهم ارى إلاني يا ربي تمام تقالص يا خاصه هاي عينت قالص يزخا قالص دبلا شو لكم من بي إلا نسمع نمو نو اي كندو تايدا هونكي واخد كل مو اي تخيلي مالتي سخا بصورو امينقا ولد كسريحك لهزبي كندا إلنا نو هم يبهني بازو نو دينا سخا من موي منني هزبي اخم ترحقوا لكم يا عندي سمع ده هودون ما حدش بس في سكو هودون جايز حدشا عريه وعلى يا كعري حدشا 100 غور حدشا 100 غور حدشا 100 غور تاهم كونكم تويست غور لكم عزيزي ما راح تحوحات اليوم لما راح تحوحات ما راح تحوحات مالت قرد شعبيه موزعتهم بعتهم سنكي هذا نتاع 5 مليون تفويت عالدون وانا كيو زيرو علخو إلو you know I respect you 100 غوري حدشا بليز انا يلو زيرو علخونا سخاتم تويست للغوركم لا يخونا نغير كمسكري خلي انا عايزيكم موتيهم تايلا واقع نيرو انتنشنو تاي نيرو جزع من يتفولتي سولكم موتيكم قد جاج تقول لهم حازي تسخلوا الخيا قال يتتقموا نعد سمي واقع يلعله ناقشته يلعله نجزع العله I don't know why you said it I don't know why do you mention the name ايفلتي دلي خيالي بمن ايفلتي لأنه عليلي hold on please كوكي عدل I'll give you a chance اسم السالم تامل العلقية يتردني عدي العلا قشتي العلا قزع العلا intention لو واقعوا نار تقريتك خلي حزموتكم جاي تقول لهم تايلو بعتهم سنكي لتأفأ بزوم خراخر شعبية ما راح تحوحاتي دولا ما راح تقيل ولا مبي لو خالي يخد لو قزع يخد عد عرمتي خاص فريد خاص ورخات حمزق لغا سمعك الله ما راح تحوحاتي له عيسى راسه كوي موليزم صار زياتهم بايزوي بوزي حتى تعال 5 سبيل تعم بوزي حتى تويلو مالتي بزيوم سانكي حدا نتا 5 مليون تود حزب لي يحزنكمس نازياتهم مومات نازياتهم خبري نازياتهم متفاعل زينكم بقى واط لكم مالتي السلو ولا خلاي او ندحر لي تفوتوا ونهم مجمرا جيت نو حاولتي صريحنا حاولت مالت حاولتي اني حاولتي لغونا قرتي حاولت مالتي صريحنا يصفعوا مكنياتو تولد يمهر لهم زياتهم هم زي الجوار تحاولتي تصفع لهم تسوي خوني ما مهرتيهم يخونوا مالتيهم تحاولتي لغير يصفع مكنياتو إذا سوات زياتهم تولد لطفو حبرتسب لودو حبرتسب جنين لبولو تقرأي لو وارد سلو الخونوا مالتيهم اندحرت ما مالت دحرت ألعتنا يوم تلوهم خلكم اندحر زوم سوات زياتهم بزيوم سنكينا خمس خوينا تلوهم خلكم عمريكم تخالصوا أنا لازم أقلت تيتول لسوحات نقال مواقتها اللي حزله مسوق كدفني زغل لا يزيل أفشفه بوسن كسر الخانة مالتي لمونجرين حنت قال عدو خالا خبرتنا خيالو لو قرعتها اليوم اسلك الدفاعي
هذه زي تعبيسا ويتو مس منجر للطفلك هذا زي عبي اوتيل زغل لي مليون طوفيو لي على حزن خمس 50 لي مولو سوات بقى 50 تويلهم 50 تويلهم هو عوعتلو بتعمل الحزن anyway كروم تكلا تناغرو نورا اندوم كدغمو لهم قدم حازي لغوركم وسي بقى يقري لكم هنا يقول لك سكاز كوس سكاز هذه زغل لا تقر فوتيرو مال تግራይ مالتي زغل لاي معاتهم تيوم لا تግራይ معات بقى امجي عينت معات هيستوري اوف تግራይ تغير يفلتي امزي عينه تغيرلو ايفلتي اذا كل غيرهم يقر لكم هنا دحرازي جين يلوم دحراز تغيرهم جن امزي اكن غبرينا مالسي يغور ديكم تلوم لكم تحلقلهم لكم تمالتي عليتي الاله عدي الاله متساعد الاله انت تلعلوا والله خصاتكم مساتا عدوا غزا دمت سيسمع انا بصرو عاوز غزازي لا مناقشات بوليتيكال وقع يغوني صرف لي فقدي كروميسس لا تفراقروا عليهم صرف غري فقد بالديسيبلين يوم نيرم كامل ابيكم تغاني ولهم او خالي چنقتكم او خالي وقعكم او خالي سرعكم او غزا نيركم شنو مسايل كتوسلت تشكل تراحي اسلو لك سكعزل غوركم وياخلكم دحرازي اتغيركم كن اين صدقكم يلوم زر مزارتهم لولم حز بنا زخول لا ناتديف مسواتي ناتديف مقصلتي نازو من عايش يقولوا عينوركم ايدهم كسكع بفيسر شنتم حيزهم نخلو سواتسي انا عايش يقولوا سي بعتهم سن كلمه خلتمي 84 بليون ود سبعات نقا وي واحد ود منجرينو وي ود دبرتين كورعي فقدي انا لو دقوا موتيهم تقرشيس تمونتي لهم غوفر ايتير كلهم ويمري لكم تقالسوا وي حزينا عينا تقرا حمزي تبدلنا حفيرنا بزعم زعيتول لحفوركم امر لكم تقالسوا بمن نقار بصحف بقزع سلالي فولتهم حمزي غيرهم عن كلالي لبلو والله همنا طلاينتن لتقراي مالتي سلازي وي تقرايكم تمرتوا ويتهم 50 ليمول سواتكم تمرتوا نايتهم 50 طبقه كونكم سرعاتها بديلهم لاين بزعم زعيتول حد يحازوا أم خدلتهم زاف أي ترقصين لكم لنا هذا قتلوا دحري لهم كأمس ولا تملوا حسب فرق سلزاته وينبر حفشاوي نتفات عيس أني حوتها بوينت زبالة أنت أني رازا بدولش زبالة كساب حجز تعجسنا هنا إيلو بكا كساب حجز تعجسنا هنا كساب حجز تخرجوا جن بقى سوقهم تسكن وسدينا بامبولا غرنا تاريخكم كم حاولت تقيمنا بقى يلو بزح سكات ايكونن انتنا ايكونن دفنا ناي سايون ايوسدن حفشاوي اندحردا ناتهم دغفتي ابنت نساتهم جملنيات اندحردا خوينم دغافي امون بتا اغروم يزحتت بتا اغروم دا تختل يزحتت مخنياتو كمناتهم تختل يزحتت مخنياتو كمناتهم على ما هو حقي بقى حقي زحات اب جرمناويان البوليتيكات النبرناتهم قبلنا نيرو نعوز خطل نبر قبلنا تباهيلهم يا ግን ትዝኽተል ነገር እዩ ንሕርዳ ህዝቢ ክጠፍእ ይሰርሕ ኣለኹም እዩ ግናት እንታይ ስታይት ከቢደልኝ ህዝቢ ትግራይ ሲ እስራኤላውያን ዘጻት ዝብል ኣሎ ብዚ ታሪኽ ሲ ዘጻት ማለት ካብ ሽግር ዝወጽሉ ማለት ዘጻት ማለት ካብ ሽግር ዝወጽሉ እዩ ህዝቢ ትግራይ ስማ ኣሲ ካብ ሽግር ክወጽእ ህዝቢ ትግራይ ክወጽእ ንሕርዳ ኮይኑ ከምዚ መንእሰይ ነቂሑን የለ ሓደ ሓደ ኩሉ እንተነቂሑ ክወጽእ በቃ ካብ ሽግር ክወጽእ ናይ ትግራይ ዘጻት ማእቲ እንድሕርዳ ኢልና ከምዘም ሓደ ሓደ መንእሰይ ነቂሑ ዘሎ እንተነቂሑ ካብ ሽግር ክወጽእ ተዘየለ ግን ግርሃ እንዳተቆረጽካ ኢልካ እንዳተቆረጽካ እንድሕርዳ ኸይድካ ታ ሽግር ኻፈቲኻ ዘላ ባይዘወይ ሓንቲ ፖይንት እንታይ ልዕሉ ሓውና ህዝብሲ እንታይ ኮይኑ ነዞም እዚ ናዕበል ዕለሞ ዘለዉ ወተሃደራትስ زم حواتنا العلماء زلوس حزب زي حقوزهم إلوا حق يبزي على بيميت حزب خوين يسمعنا كري على ولا بعلم ليهم أني ماما نمنتها يوم قانا كويتا نتصرف قال زبلو عب مقالة يوم
نود ورده علواخ غوبره مجمرهم خابو تلاحيم خيرو خاب ايدن وصا خوين نبر بعلم جمر وين يدلي دلي كنا ما خاتكم ملو حبرتا خلوكم يخيل كم زخماي كم حزب خا ملو حبرتا زي كلونا يخيل وانا كن قاس الى اسقيت مراي كن امبورطانت انا قدم حجيلنا هنا واي حواحت هجو طفي عيلنا هنا ناب شعبيا قصو مسكدو مسترسحاتنا شعبيا مستتححات صبق بقى ناب شعبيا خاب كدو حزب تግራይ ዘጻአቱ መጽያያ ካብ ሽግር ወጸላ መዓልቲያ ኢልና ንምንታይ شعبيا እንታይ መኻኑ ንፈልጠይና ብመሰረቱን أنا دحاني مثلا نير قدم بوليتيكا زغولي مثلا نير أيخولو لك بوليتيكا ونا أيخولو داس فايو ناب شكل زودي قبل هلون تزخولو نيرهم زي مس عالم تسمامي عم مس زغوانا حجرات تسمامي عم كوصلوا زخولو هزبان كوصلوا زخولو ما قد مسارحو حدا زين تايب نير ودورة داس إمارات نابي تهتقبر مسيا قال ما لا يبلا يتردو من هجي لعل حزب ندحر ادي كون كبوليتيكانيا تباهيلو لعل حزب ندحر افلطت زي هاليو حزب قموتا زخيل انت زي جميتو كاب حزب لعل خير تزي جميتو كورر طرح يزلو تاغبر ده كبلع خساتي بيرا خساتي ويسك خساتي وركا خساتي مريت كحس قلمله فوقات كسرح كزمو تاغبرلنا بايزوي تا فاعصو هاي نحلكم ناي حزب تግራይ ዘጻአት ዝመነሰ ጀሚሩዋሎ ንሳንተ ዘይተኸቲልናያ ምርጫና በቃ ናይ ትግራይ ዘጻአት ማለት ካብ ማዓት ንወጸላ ካብ ዝም ናይ ዚኣቶም መከራ ንወጸላ ካብ ኩናት ንወጸላ ንህዝብ ትግራይ ትኸውን ቅንጣብ ድሕነት ፀሓይ መጽያላ እዚኣንተ ዘይተኸቲልናያ ኮይኑ ወይ ምክንያቱ ህዝብ ኣስቅጥ ኣቢሉ ዘማ ኣብ ውትድርና ንሄለዎ ኣኸምዚኣ ናትኩም ኣይኮናን በቃ ናይኮትኩም ኣይኮናን ንዓኹም ኢልና ይተቃለስናን جرلات دوم قالوا سلام مرت تزي مرتكم مش شعبيهم كيلو شعبي يرحنكم زي انت مريت طبقت يا خوف يخبل زلو لمن اللي يجي خمول بك خوف يلو اجازو خوف يلو ولا قصل انده بلع حالفاي بطميته يموتني مثلا تي حاونا زلعله نوح سلازنبره تي وانا بوينت نزي مسل دحرلكم تزاتكم تكونوا تدخلوهم ابزي سلا خوف لنا 3 ساعاتنا 3 ساعات بسن هنا نسمع زنا ثانك يو انا ده كان يا ثانك يو يا ريدو زي اي نيرونا دحيركم سلالاتكم يخم الليلو ملسلنيس ادمين من هنا ما وسدبش دمو اندي على አይደል እንዴ ዝም ብለሽ ሁለተኛ ፈለግሽ አለ ባክ ዞር ብለሽ እዚያ ያኔ ራኤሉ ስለላይ ተረዳኪን በትግራይ ቴክ አነ እንደም ንከራኸር ነርና ኢና መስለንኩ ቅድመ ዓመት ምናምን ብዙና ንከራኸር ነርና አና ሀምዚ እንደም ተሐሳሶ ይመስለን ነሩ አሞሙ ተኾይኑ ትክክለኛ ባህላይ በ57 ትግራይን ጠፊየን احنا ተረዲክ 57 ይሞል 57 የመዋሪ ዶምና 57 ትግራይ ልቁልቁል አፈደፍ የሞል بزوم 57 ዚአቶም ሀዚስ بتاعم كويس مونجوري نوكو يا حمد لله قبرت النيرة منامن يلو أمريرو ولا تبع سيتنحو حمد تقول تمارخو يوم أفتم حمزة يقرمك بمور كونيا تواري ذات قراي بمور كونيا تحك خاويا دولفين أنا كل والخوسي رأيده لقال سغلت إلو تايني التقاقق يا موسيل كتال دل على الخيانة أنا عدسم إيه علي السالم تاع كاتاليس قوري عدلي خي I don't even understand most of you know أفتقزا يا زقزا زي هم هيموتونا يا إلو زقزا زي عد خشت قلمة لا هيموتونا علي كل جزء لحدا بهير انتن مباليو لحدا ورجع فقط قات يلري في تيك توك الناتا ايك لك هذا ليه بتعمل جرمن لحزنني تايدي عمودي لي خوينا انا نو يا بالخاي ابها مسرعك عند حزوه لغت قطع سبتلي قبل قطع يلو قعن احنا نوقع لنا شال نغير هاي مسيرك هاي نو إلاني نو حلف لخونه في ابي عدو لا عدو إلو يتقاقي باطل وشاتي تسولنا هم يولقوي most of تقارهم كل سلال سمع واي افتو اوفيشال لو قعوا بوتاو اوكي ما سوري نحرهم خونه الا انت يا اخوي كله هاي دون كوا زار بزار سلال بالخا زار
እሱ ብዙ حاجه داسي يكون اوكي مو صار بس يبيع همنا والمقله مولد حدقوا انا حدقوا عندك تقراي تك حدقا تقاقي عندي تقاقي يبيع هم نو والمقله لما بالكو بايزي عدوا دكين كتغبر يبلكي تردي كديو قالوا على اخلي والمقله يتلكس اخليكو عدوا قديتها مغرب كلنا هذا عدقوا انت تاير اتني كنا يدنوا عين وي ما صار كويله مسي سوكي ጫውጫው ይንበል ቀሰገና አጋጣሚ ኦኬ ቀጥል አባይ ማዶ عندك دولفين አየት ተመልስ ታሪካ ጽንፋለሽ አየት እዚ دكتور عدقي اسمني نوع عدون شوم قد ገርመካ ኮይ ደካ عد خالا بقد دك عدوا تقربم عدوا سمع عندك نغركم ابو غويتانو لملز زيناوسي بانداي خايلم يوم بارر مودك عدوا جغانيوم بانداي فوتي بايزوي بانداي خايلم سلا بارر ابو غويتانو لملز زيناو عد خالا قيد سيتمتي حدق حزك إذا عدوا بعد فولتو يحدقوا لا ترديك anyway حية تقتل مو نقص عاركي تقتلك حية تزي أيوحي حق خبر إلى أنا فعصير حق أسفل نقص عاركي أوكي نقص عاركي الحاتم مني فري ندي نشوف نقص تاتش ندي نشوف أشوف تاني قوي لك نقرأكي كردك يا إذا حد لي تردك نقرني أو لا تكتاكي تنصورك I know إذا لي تردك تربشن قتل نقص عبادي نقص عبادي قتل ودبرا مانو نفرتها اللي مسلكاس ناي تيك توك دي دبليو اللي على الله ناي تيك توك دي دبليو نا اللي حافتنا لا بز حمزه السما سالت قاليت خوني صقيم يقول خون حتى انت حد تخص نهزب عدوا زي كله امرار حدا كعو عدوا تولد له وي كعو العاوي له قال انت لهم كركي لك نورمال خليلهم كاوشو مونتلم تيم شعان تربارو نا وسنت اكاد خمس امت خصي لمامون اقاد ام نزب عدو كيلم كيكون ساعات منقد خونس اين ملسلا اي نو نعايل افتح ندو وما تجينا كاو نشام افتح حساب ندو مو صلح دغول مفار نغزاد تشني خاتورد اقاد ام نحاس يزارب الله خينو تايبزي نغوس منم لاس مزرا يلك فريتا ترديوا عطاي مرغتك كان بلك الله اي ملكتك كان نقص بيتنا سلامات لنيم انت انت سلام بيالو كودي داولي اوكي ليتنش ندينا انا هامزات يلومس بزح قريت اسمعنا يقول نصحفتي معاري دليو حما انا يرون يخوني انا تايك لك اللي مسكا معاركي ها ودورا قعدك انت عامل فيديو زلو قص دك عطاود اوريدي سو هم يقولوا له دمو تيما قدم توصيهم نزي وجلزي لقالعون لقالسون لله دمو دقت كابيم حق مزرا مالتي كبروفيسورات يميركات يوم عبيت مرات البالون قطبيلهم حزمو زلو توم دك عادم ابز بزح سوسي ليمردا ليمفلات بزح نغرات سلل زارب زلينا همزات مسل كيسمعنا حزب عدوا كمانم كبابيا حزب تግራይ ዘሎ ኣብ ኩሉ ካብለሉ ተጎደል ተበደለ ህዝቢ بالهون اللي الدرجة بقى أملاك بقدس أرسي ما حيزكم نيخو ذا أرس زي أرس كتبر ولا وحسب خات نقص لازم لك يتعلم ودي أنا ما حتصاري بحزار بدلي لا أي تسوق أو أفتو أوفيشال نجار نوقع بايزوي أو نعم هو سر وين دمبي أنت كي تقول صبوينا أنا واقعنا نيرنا لك أبوه قتل مترس كومنت كلها مبابا سر مو خنا وقعنا ما نلني شوكلين يو ما أدح معنا صوتكم نقص فرح خمرة حشكرة أيتو قص أو نقص أتكر هذا أومي أنا تسجمي التزاربات يومنا أبزي دمو دولت بلناهم هامزي تقول لك أنت ساي جبر إيه هذاك تاي جبر نيرس أفتك الرفع نجاري للعلوم كسقاس بوالتنا إيه هذاك محاور دينيرو ورد حزور زي ناي TDF التفر على نجارات ناين بعد فترة ولكن يتعدى صورة نمجلبات إجن أتي بتحت له تحت كور لنور حيلي زوج سنة زي الكورلوس سنة وسنة يقبلون كانوا قلت لنا دموت تكبر رأيكمي أنا حدا بارت تجزأت مبري تجزأت يكونان نهز بينا
ህዝባዊ ሕቶና ምስ ህዝብና ክምለሰልና ኣሎ ወልብል ሕቶ ድማ ርኢኩም የጋጣም ደቂ ዓደመ ማለት እዩ ስለዚ ሕወሓት ብልኾነ ይኹን መንገዲ ለልዕሎም ነገራት ብልኾነ ሽዑት ንኣቱ ድጋፍ ብዝኾነ ይኹን መንገዲ ልኾነ ኣብቲ ናይ መፈንቀለ መንግስቲ ተሳትፎ ክገብር ልክዕቲ ናይ ቀድሚ ሕጂ ኣዲስ ኣበባ ዝነበረ ሃይለማርያም ደሳለኝ መፈንቀለ መንግስቲ ክገብር ኣዛ ኣጋጣሚ ብኣፍልጦ ደረጃ ክትሪእዎን ዘለኩም እቲ ቀሮ ፋኖ ገለ ዝብል ሙቭመንት ብዙሕ ሙቭመንት እዩ ፈጢሩ ሽዩ እቲ ወታደራውን እቲ ናይ ሃገራዊ ድሕነት ማዕም ተፈጠረ ነይሩ ከመይ ትገልጾ ባይዚ ቀሮን ኣውከ ዘሎ ትግራዋይ ወፅኦም ኖ ኣይ ናይ ትግራዋይ ኣታክ ነይርዎ ዶ ይነብሮ ናይቲ ቀሪርና ናይቲ ፋኖ መንፈስ ሙቭመንት ማለት ቀሪ ይኹን ናይ ፋኖ እቲ ናይ ቀሪ ይኹን ፋኖ ማለት መጀመርያ ቀድቢኡ ታይ ነይሩ ምስለካ ኣብቲ ሽዑ ግዜ ኖ ታይ ነይሩ ላይ ኮነሲ ወፅዓ ነይርዎ ዶ ይነብሮ እሞ ነይርዎ ዶ ይነበረና እዚኣ ወታደራዊ ክሰጎ ጌርካለይ ግን 2008 እንታይ ነይሩ ምስለካ እዚ ምንቅስቃስ ትግራዋይ ከነድሕነ ንጉሰይ ካዚ ትግራዋይ ከነድሕነና ነውጉዕ ዘለና ተረዲካንዮ ኣንሕና ነውጉዕ ዘለና ኣብቶም ስልጣን ዘለው ዝሓሹ ሰባት ዝለበሙ ሰባት ዝብለው ነገር ከነወግዲና ንቃለስ ዘለና ተረዲኻንያ ንስኻ ዝትብሎ ዘለኻ ማለት እዩ ናይ ቀሮን ናይ ፋኖን ዝነበረ ሙቭመንት ዝነበረ እንቅስቃሴ ማለት እዩ ትግራዋይ ወፅዓ ነይርዎ ዶ ጉድኣት ነይርዎ ዶ ኣይነብሮን ዝብል ነገር ማለት ቲንጌርካ ይሕለፍ ኖ كمو تزيجيركا ንጉስ ቶሎ ቶሎ አውራና ነቀኑ ሙሉ ማለት ነው ቤቴ ከፍቺ እንትና ታውሪ ተብዬ ነው አማርኛ አዎ ለጠይቃ ተገመለው አልሆነ ተሐቲት ካን እጂ ሐቅን ሐሰትን ዝባል ነገር አለ እውነት ወይ ውሸት ዝባል ነገር አለ ኖ ነይሩ ወደ ግለጾ ሐሳብካ ትግራይቴክ ሰዓት ስለወደለ ነው አሊ ወድሞ ካው ሐሳብካ ትወደለ ምክንያቱም ማእኸልኩም ይፈለ ለተፈላላ አብዝ ንጉስ ክልተደቂቃ ካወደ ክልተደቂቃ ስኻለ يا دولفين يتبزح يا أخبار تايزي بزي كم لا ترى لهم نور لكمنا سوي زارو لو زاتاكين تاي حارس بسايت زاري أمانتي ساعة زمان بملس وا نقص لي تقرأتي كنا عند سخالي توزعي وات أنا عند حدا شع أمانتي نقص فين خلا وقع هنا زارو بالنعم بك تزارو كونك اللهم خدت لي غني كودي لك اللهم أي كم نقلق زعم زات همسو توقع عند علي خدت لي غني كعسى قود تايلو خلي تفلها يقولني ايش وقع توقع لك تمالتي واه تعودي النقر دولي قامتيو فرقات الحساب تاعك حساب قتل اتاكد يتولني اخر صح واه ما همزي ما انا اللي يقشش نقص عركي ادم نقري يصرف قال انها نفر هذا هون لازم ساعه تصرف مالدي ابا يقصد ثانك يو دولفين مات لا خالي لا تغيرت حسب تنجيرنا بيت مجمعتنا تديف تنينير ورا لا تديف سلام وسلف خمي خير كمي تاينا خنتكم ولول النجار مثلني حكينا يا تخكل عواينا نوقع لنا يا لا دحر لا انا حوحت لبلنا نوره زقال سزي نصبو نورنا قالتي بايزوي انا كاب علي جميرو توصل ساعتون كوش تقاس عند حليته بيلو زقاس زي زهز تقوهايرني حوي أبدأ كون كا منهم كتم تلوتي تخلي زهز الموسين لوتجن عوي لوتي أنا أتوزم تقارل تزيوم نصرفهم لنا نواردهم لنا مزحتنا لهذا تطول اليوم قال بنا توتادر كنتو سراويتكم وشتو كهم وطني حمنوارو نا لهذا وقنت النت مخادم ورينا نه لبرا خاسل وطاخه حرام مريت الخاسل وطاخه لحوحت دقاف خوانكا صلاء خوانكا بوتا اخا تحزن بي زخص تفطيرني قالس كن حصير لك كون يخليو نوح لك كون يخليو كن نا تايلبان نا تግራይ حدነት كن ليفرس يكون وناتا وشت خاسل لخوات قالسي وشت خات خوين تقاسي مدردار كمصي منغغار كمصي لمسازيهم وي هاديمم كخديم وي ايدوم يوم معلاتهم كاسرو ممتم تديف الناس توم موصيل له قالسي زهز موصيل لنا TDF منقصاص نابوزح تግራዋይ تسويتي نير تسويتو كاوغ ارسبرسخا بمعلاتهم همزيلهم كموصساتهم بشرح الجمرو نغرات تغلطلاتهم هم موصم يتردوم نيرو بمقاله كاوي اطرح هم ممرحتو هيوم نيرو كن سراويت كن وشتا عقير ول نبرس لنبره بوتي بوتي بكلهم سوررم خزي لا مغياي لا سسا لا غلغلي اتيلو
هزون زنجر زي تموليسهم كيعوللوه ويتموليسهم لابتو همزم لطلفوه قال سخلك زي كيطلفوه نقال سقالسي لكل عدي لكل وردا لكل قال أنا لا فلنا لي هونسي لتديف سابورت نخونهم بتوم لقال سو فيت لفيت تطويلهم لو واقعوهم لو لاتهم سابورت مخانا نرئيهم ناتقالس لخ بلدمو ببعامنا ورشديو بحسابديو ندول لعدي دولها سبات 4-5 تود زخام زي عينت قالسي اغنا كتما قالسي لو تكم تصلخه وق لو تكم تصيخلي እና انا بزح كوقع يخلي ግን ዝነገራት ግን بتاع دولينا لمنيو نرس لخونه بتاع دسيني دولفين عركين يغنيلي ابا وسلام يا حصار سلسبال حصاري مراري انت بنዛሆሺ قطيسي ويزر فرا قطيسي መጀመሪያ ወይዘሮ አይደለም ወይዘሪት በል ስነ ስርዓት አድርግ አራራራ ወይዘሪት ፍሬ ራስሽ ኮርነር ያወጣሽ ነው ግን ይታወቅሻል ወይዘሪት ከተባልሽ ብዙ ሰው ይደወልልሻል አሁን ከት ወይዘሪት አንተ ጋር ነው ሙሉ ያስኩ ነው ማንንም ከኋላ እንዳይሰለፍ አንተ ጋር ነው ኤኒዌይ ዶልፊ ዛሬ ማለት ነው ጠዋት ለዚህ ሰላም እንትን ብዬ ነበር ከፍቼ ነበር ከዛ ወደ ትግራይ በቃ እንደምታውቀው ነው ኢትዮጵያኖችም ስለሚበዙ ማለት ሌላ አማርኛ ተናጋሪ ስለሚበዛ በእንትን አድርገዋሉኝ በኋላ ወይ ነገ ተከፍችና እናወራለን ብለውኝ ነው ያዘጉኝ አንደኛ በጣም ስትረስ ሚ አውት ላይክ ነገሮቹ በጣም አውት ኦፍ ኮንትሮል እየሄደ ነው ከዛ ብዙ ደግሞ ኢሊቱ የት ነው ያለው የትግራይ ኢሊት መሰብሰብ አለበት ሱን የሆነ ለውጥ ይመጣል ሱን ማለት ነው ችግርም ሊመጣ ይችላልና ለምንድነው አክት ማያደርጉት ኢሊቱ የተሰበሰበ ውጭ ሀገር ያለው ይሁን እዛም ፖስት ህወሓትን መነጋገር አለብን ናት ኦንሊ አሁን ያለው ክራይሲስ ብቻ አይደለም ፖስት ህወሓት ተነጋግሮ ነገሮች እንዴት ነው ሃንድል የሚያደርጉት ፕላን ቢ ላይክ ህወሓት ቢሄድ የትግራይ ህወሓትን የኢትዮጵያ መንግስት ሳይገባበት ራሳችን ካስለቀቅ ነው ምንድነው የምናደርገው እሱም መወራት አለበት ሌላ ደግሞ ወጣቶቹ በይበልጥ ማለት ነው በይበልጥ ምን ህወሓት ካል ሳይሄድ ህወሓት ካስለቀቀ ማለት ነው ፖስት ማለት ህወሓት ሄደ በኋላ ነው እንጂ ሳደማ አማርኛ እንዴ ኦኬ ፖስት መነጋገር ማለት ሁሉ ጊዜ የኛ ፖለቲካ ፕሪዲክት ስለማይደረግ ነው ነምበር 1 ችግሩ አስቀድመን ሴናሪዎች ይሄ ፍሬ የማን ፖለቲካ የኤርትራውያን ነው የኢትዮጵያውያን እንተናዬ ሚት ዮርሰልፍ እኔ አልገባውም ኦኬ የኤርትራውያን ነው የኢትዮጵያውያን ለማለት አንቺ ኤርትራዊ አይደለሽ ሶኛ ኢትዮጵያውያን በሚለው ፖለቲካው እንድትለ ለምን ፕራይም ሚኒስተር አላረጋችሁኝም ታዲያ ኤርትራዊ ኮንኩኝ ትግራይ ውስጥ ስልጣን ይሰጠኛል እናረግሻለን አቅም ካለሽ ነው አለኛው አለኝ ዶልፊን የኤርትራዊ ነኝ ስልጣን ስጡኝ ኖ ባይዞ እንተነተናለን حدقባ ስምዕባ ትግራይ ቴክ ሓደ ታይዲን የሞሲልካ ሰኺርካ ተናገር ሓወዲኻ ኤርትራዊ ብሆን አታ ስርዓት እንደነድሕዘኩም መጀመሪያ አካይዳ ተተውልኩም ኩለኩም ሰጠሉ ታይን የሞሲልካ ትግራይ ቴክ ሰኺርካ ደኾነ ላ ሰምዓካ ነይሩ ሙሉ መዓልቲ ዝኾነ ነገር ትዊስት ገይሮም ምስ አንደርስታንድ ጎሩ ካላ ረዳና የምንርና ወሮ ሕዚ ሰብ ክናገር ተሎ ሚት ገብር ነካ ዋላ አንተ ንጉስ ክናገር ተሎ ኢንተራፕት ካላ ገርኻ ነይራና ኣብ ሰብ ክናገር ተሎ ኢንተራፕት ምግባር ዲስሪስፔክትፉል ስለዚህ ተወድ ዶልፊን የኔ ነገረኛ ነኝ ታውቃለህ አይደለ ከኔ ኤርትራ ላንተ ይቀርባል ካክሰንት ኦኬ ትግራይ እኔ ተንቤንና ትግራይ ምድር ነው የሚባለው ኤርትራ በጣም ፋረዌ ነው ቀጥሎ ማለት ነው ዶልፊን ሲሪየስሊ ማለት ነው የትግራይ ነገር በጣም ያሳዝናል እኛም ኤርትራዊ ስለሆነ ስልጣን ሰጣል ብሽ ግን እንዳታስመጣቱ እነዚህ መንጆሪ ነው የመጨረሻ ኤርትራውያን በትግራይ ስልጣን የነበራቸው ተብለው በታሪክ ይጻፋል ከዚህ በኋላ ትግራዊ ነው ትግራይ የሚመራው እኔ በተንቤን ኤርትራ ይሆናል ዶንት ወሪ እንዳይሳያስ ችግር የለውም አሁን ይውላ ዶልፊን ዩ ኢንተራፕት ሚ አስወርደሃለሁ ካሁን ወደ ስነ ስርዓት ያዝ አሁን ይውላ ሲሪየስ ነገር ነው ያለው ለምንድን ነው ኢሊቱ ማይሰበሰበው አው እና ተሰብስቦ ማለት ነው ችግር ከባለፈው ይባሰምኮ ማለት አሁን አይተው ለምንድን ነው ማይነጋገሩት ህወሓትም መሄድ ያለባቸው ከላያችን ላይ እንዲወርዱ ፑሽ መደረግ አለባቸው ወጣቱ ማለት ነው እንደዚህ እየተናገረ ፊት ለፊት ወጥቶ እየተናገረ ትላንትና እንደዛ እንደ አምላክ የሚያይ እንደዛ የሚያከብርህን እንደዛ የሚወድህን ወጣት ዛሬ እየተፋጠጡ ነው ያሉት ከነሱ ጋር ይሄ እኮ ትልቅ ዲፈረንስ ነው በቃ እኮ አሁን እኮ ትንሽ ቆይቶ እኮ ሌላ ነገር ማየታችን አይቀርምና
በሲሪየስ ተይዞ ይሄ ነገር ኢሊቱ እንዲናገር ማቅረብ አለብን ዶልፊን ሐወይ እውነቴን ነው ማለት ቲዲኤፎች ደግሞ ነገሮችን አይተው በዚህ ጋር ውጊያ ያለ በዛ ጋር ውጊያ ያለ ሳይሆን በቃ ለትግራይ ይጠቅማል የሚሉትን ነገር ይሄ የሐራ መሬት እኔ መቼም እንደምታውቀው ሐራ መሬት በጣም ነው የሚያስጨንቀኝ ግን በቃ ትጥቃቸውንም እየፈቱ ቢሆን ወደ ቤታቸው የሚሄዱበት በቃ እንትን መሆን አለባቸው ካሁን ወዲያ ትግራይ ላይ ውጊያ የሚደረግ ነገር the only thing ለኤርትራ ማዳኛ ብቻ ነው ለኢሳያስ ማዳኛ ነው ሌላ እኛ ምንም ነገር የለንም ምንም ሴቭ የምናደርገው ነገር የለም ሶ ይሄንን ኤቭሪ ትግራዋይ ቲዲኤፍ አባል ያሆነ ማወቅ አለበትና ሁላችንም መነጋገር አለብን ከቤተሰቦቻችን ጋር እየደወላችሁ ይሄን ነገር ተናገሩ I do know attachment አለን አንዳንዶቻችን እንፈራለን ለብዙ ጊዜም ስለነበሩ 50 ዓመት አብረውን በዛ ላይ ሳክሪፋይስ አድርገናል whether we like it or not every household ለህወሓት ሳክሪፋይስ ያላረገ የለምና ጠይቅሽ እንደ የሆነ ጥያቄ ጠይቅሽ ጠይቀኛ ባይው ታረኛ ከሆንሽ እሺ ማለት አሁን ትጥቁ ያራገፈ ወደ ቤት ይግባ ያልሽ ነውና ፓወር እኮ ትግራይ እኮ ያስፈልጋታል አሁን ሰዎችን እንትና ይላሉ ሐራ መሬት ለብልጽግና ነው ይላሉ አንዳንዶቹ ማያምኑበት እኮ አለ ሐራ መሬት እኔም አላምንበትም እኮ እኔም ፈራዋለሁ እኮ ያው እንደዚህ ነው እኔም አላምንበትም ግን አሁን የትግራይ ኃይሉ እንዳለ ሆኖ የምፈልገው ነው ምልሽ ፈረ ሶ የትግራይ ያለው ወታደር ትጥቁን ፈቶ ወደ የቤቱ ይግባ ማንንም ይጠብቃት ትግራይ ወታደር የሌላት ትግራይ እየተጠበቀች አይደለም ትግራይ ሀፍኩ ማኛ ጅጋይ የኔ ጥያቄ መስሎሽ ነገር አይደለም እጅ ላይ እኛ እጅ ሀስኩ ትግራይ እጅ እኛ እጅ ላይ አይደለም አይደለ ብዙ እንትን መሬት የለም እኮ እኛ እጅ ላይ የመንግስታችን ወደ ወርድ ይጠብቃታል አረፍሬ ይልሽ ለኔዬ አይዊሽ እኛ ሴቭ መናረጋው ቢኖር አይዊሽ ስልጣን ያስፈልጋል ፓወር ለማን ይባላል አይተሐራረድ ማለት ነው ሁለት እንደገና ደግሞ ህዝብ ለህዝብ ታረር ወታደር ፖሊስ ላይ የለ ባም ኦሰራቂ ሃንግላ ተገበረ ህዝብ ላጠፈስ በቃ በገዙና ከደሰብኩ ወራዳ ማለት ራሱ ማዳን አለበት ትግራይ ለኔ ካሁን ወዲያ ዓለም ለሰማራይ ወስምሪት ኦኬ አንድ ልጨርስ ትግራይ አልተጠፋፋም ትግራዋይ ለትግራው አልተጠፋፋም አንድ ልጨርስበት ኖ ፍሬ እንትን አርጊና ኢንደን ያልዛ ላይ ኤርትራ ትበልልኝ ታቀኛለች እኮ ትግራይ ቲም ሆነ አይደለም ዛሬ ላይ የለም ወንድማችን በጣም የተከበረ ሰው ነው ፍሬ ተስማም ይቀልዳል ለምን ታአኹም አይተጫጫ ወይ ደህደግ ይፈራ እኔ ምን አልታሰሚ ኤርትራ ይለኛል እኮ ምን አይነት ትግራይነት ማንማ አጣማሽ ማንማ እንተናይልሽም ትግራይ የትብላካ ትግራይ ትያ እሺ እንሞግታ በዛ በትግራይነት እንሞግት እሺ ትግራይ አትቃለስ እንደ ዓመት በትግራይነታ ያ ትግራይ ኢላኒ አሁን እሷ ብታወራ ይሻልም ሰዓት ተናገር ይحش ኢላኒ ግን ሓንቲ ጊዜ ልጥይቆኩም አስወረጋድ ሓደ ጊዜ ታዲ ሞሲርካ ፖለቲካ አይ እንትን ግራይ አቴካ ጽልይ ድዩ ፖለቲካ ድዩ ታዩ ሕምስምስ ሆናይልና ኦኬ እኔ ያልኩበት ምክንያት ላስረዳሽ አሁን ፈራ ማዳን አለበት ይለማምነው ትግራዋይ ማዳን አለበት በህይወት መኖር አለበት ሁለተኛ እንደገና ህዋህት እንትን ዘም ናይ ፖለቲካ መራሕት ለለው እቶም ለይቱ ደልይዎም ማለት እዩ ውረዱ ያአኽለኩም ክንውሎም ለናምበይ ውጡ ላበይ ክወጡ ዓዶም ሓዲጎም ላበይ እንክኾኑ ይውጡ ማለት የነው የሚወጡት አገራቸው እኮ ነው ደማቸው የቀበሩበት እኮ ነው እንዴት ብለው ወዴት ነው የሚወጡት ኦኬ ልመልስልሽ ይኸውልሽ ይለኝ ማጆሪ አንዳንድ ጊዜ ማለት ነው የትኛውም ዓለም ላይ ከአቅም በላይ ሲሆን ማህበረሰብ መዳን አለበት ነው የሚባለው እጁ ላይ ይሰጣል ማህበረሰብ እንዲድን እኛ አሁን ይልሽ ሞርዛን ትግራይ ህወሓትን ቫልዩ ስለምናረግ ነው እዳ ውስጥ እየገባን ያለ ነው ድርጅት ማቋቋም እንችላለን አጌን ህዝብ ግን ማምጣት አንችልም ካሁን ወዲያ there is no way ትግራዋይ ከዚህ በፊት እኮ የባጤ ዮሐንስ ጊዜ ነበር እንትን ነበር አቅም ነበር ወደቀን እንደገና ትግራዋይ ስላለ አቅም ፈጠርን አሁንም from now on ካለን ነው አቅም እንፈጥረው ከጠፋን ግን እንደገና አሁን እንደባለፈው እንደጠፋ ነው ከጠፋን just waste of ህዝባችንን በቃ ምንም እንትን ነው ኪሳራ ነው ሶ አሁን ያጋጠመን ነገር አንደኛ እኛ ኢትዮጵያ ውስጥ ነው ያለነው ኢትዮጵያ መንግስት ማለት ነው ሊል ባረግንበት በህገ መንግስቱ አድርገን
ሌላም ማለት ነው ሌላ ነገር አምጥተን መደራደር አለብን ባይዚ ኖ ፍሬ አንዴ ላቁም እሺ ይቅርታ አድርግልኝ ማለት ነው ሞዴሬተር ከማን ጋር ነው ያለው ዶልፊን ባይዚ የለኔ ሞዴሬተር ስጠኝ ማለት ነው ትግራዋይ ባይዚ አይጠፋም ዛርኮፍ ካቢኔት ስለያዘ አምድ ስለሆነ ማለት በፍጹም አይጠፋም ፍሬ አንተ በቀደም የጠፋ ነው አንበቃም እንዴ አይጠፋም እንደሚለው ምን እንት አበባ ነው ይረዳ ኖ ፍሬ እንደዚህ አታስፈራሪኝ ባይዙ ምንድነው የኔ ያንቺ ሴራ አውቀዋለሁ ገባሽ ስለዚህ ዶልፊኒ ሞዴሬተር ምንድነው በሽተኛ ነው ምናምን ጸበል ምናምን ብትወስድ እንዴት ነው አባሃደራ ጸበል ሄዳለሁ ግን ዲሲፕሊን አድርገሽ አውሪ ፕሊዝ አንተ ነህ እኔ ዲሲፕሊን የሌለኝ ኖ የትግራይ ብሔርነት ማለት ነው የትግራይ ብሔርነት ባይዘይ እንትና ፖለቲካ ላይ እናውራ ችግር የለውም ፖለቲካ እንደፈለግሽ አውሪ ኦኬ ምን አለ መሰለህ እኔ አሁን ጎነቱ የትግራይ ብሔርነት የትግራይ ብሔርነት ሁሌ ያበራል ገባሽ ኖ ጠላቶቹ ደፍድቁ ኦኬ ትግራይ ቴክ ታይኔ መስለካው አበይት ሁለና ኮይና እንፈልጣለን ፍረሲ በይነካ ትፈልጣም ሲልካያ ኤርትራዊ ሰናዊ ዲያክ ዛዕዲያ هذا ኤርትራዊ ተኮይና አነ ና ኤርትራውያን ስለለ ሆነ ዝገዛዚ ወይና ቶፒኩ ለና ኤርትራ ስለለ ሆነ ፍረካት ያይኸሊ ሞዴሬተር ለከባይ ኸሊ ተረዲካሊ ትሙግታ እንደርኾንካ ስምዕያሞ ትሙግታ አለ ለዚያ ዝምልጥጣፍ ይግረና no هذا ملطف ላይ ኮነሲ ሞዴሬተር አለን ሞላይላ no ሚዩት ስለተገወርኩ እኮ ሞዴሬተር ከካ ግን አማኸለይታ ሞዴሬተር ስጠኝና ማለት ነው በፍጹም አማኸለይታ እንዳያረገኝ እንሞግታለን አማኸለይታ حدش ቃለሲና ነው አጽቦ ተቃለሲኻ ጽና حدش እዚ ፍሬንድ ያትናገርላ ሚዩት ማንንም ከይخفት ድሕሪ ሓየሎም ክቅጽሊ ድሕሪ ተቅጽሊ ሃስኸ እዚ ፍሬት ተናገር ተላ ግን አማኸል ሰብ ከያተ Thank you. አምስት ተኻቢርና ነው ዋጋ ለኹለና ልጥዕናና ለማለት እዩ ዶልፊኒ አንድ ነገር ልናገር በጣም ሶሪ ማለት ይቅርታ ጎርልኝ ማለት ትግራዋይነት ብለክበረ ማለት ትግራዋይነት ብለክብር ትግራዋይነት ብሔርተኝነት ማለት ብለክብር መንገድ ያውገይ ፍሬ ኦኬ ሚት አድርግ አንተ ኦኬ አሁን ሚት አረኩ ሚት አረኩ ነምበር 1 ይኸውልህ ትግራዋይነት መጀመሪያ ኖ እኔ ሚት አረጋለሁ አንቺ መንፈስሽ ማለት ነው ኤርትያንስ ነው የሆነ ነገር በለው እኔ ነኝ ያለቃለው ትግራይ ቴክ ተደግባ እንዴ አንተ ስነ ስርዓት ያዝ ተደግባ ትግራይ ቴክ ሚት ገርሞ ችግር ነው ዶልፊን ሓደ ግዜ ክርመዶ ኖ አይተወርዱ ወደጎይቱ ወخላ እዚ ችግር ነውኩም ዝለለ አታሱ አና خالي ሰዊር የሞዴሬተር ካራኩም ተለካ እንደረው ተኸይፈዝ ያ ፍረቀት ላ ሐሳብ ይስተከላ ክርክር ከንጎር ዶልፊን ሓደ ግዜ አነ እንትን ሚት ገር እንደው በቃ እንደ ሚት ጎሩ ፕሊስ ዋ አታንካ አበር እንደ ፕሊስ አቤት ኮይና ዋ ትግራይ ቴክ እንድሕር ሐሳብ ሃሊካ ጽና ነጊሮ የም ያዝዳህባ ነው ለምን ታይወርድ ነጊሮ የም ዋ አታ ባጆ ፍሬ ስርዓት ሐዝሞ ስርዓት አርገሽ ማለት ነው ተናገሪ ፕሊስ ساعات قبر ومنهم كيبلت ፐርሰናል አታክ ናገበርካ ያስይምልከተካ እጽሁም ዲኹም መንነት ወሃብትን መሕደግትን ኮይንኩም ንሰምንም ከይተናገረት ባልካ እንትን ኤርትራዊት ደገልድናልካስ መሊስካ ንዓት أنا كمل سأل ቆይሞ ሓደ ግዜ ደልፊን ሓዊ ሓደ ግዜ خزارو አነ ብዙሓይ ዛረቢ ተኾነቱን ማለት እዩ ኣይኾነትን በርሳ ባይዘወይ ትግራውነት ንስኹም ትውቱም እንጥለይ ኮነን ኦኬ ተኾነቱን ማለት እዩ ኣብ ትግራይ ላይክ 100% በኤርትራውያንና ብሻዕብያ ትምራሕ ትግራይ ሒስካ ኣብዚ መጽኻ ኮሩ ትግራዋይ ኣይተጻወት መጀመርያ ተማ ኣብ ትግራይ ዘለው ናይ ብሻዕብያ ትምራሕ ዘላ ትግራይ ናይ ጻውጻየ ካብ ኤርትራና ካብ ሻዕብያሞ ካብ ድሕራይ መንነትና ጥረኹም መኒ ኤርትራዊ መኒ ትግራዋይ ኣጻሪ سب تقرأ بشعبية تمرح تقرأ حد تقرأونت أخلا تقرأي أخلا يرترى وختل ولا حدا مورالي ولا كان تردد بشعبية نتمرح تقرأي بشعبية نتمرحها أبزي من نتكتهب تقرأونت كتمن تلكتهب عيق مورال وين يبل كان كوس الجمر لا أنا يبلنا نشي أيبلكون أنا يبلكون إرتراوي من تلكون لا 100 كبر ما ودي إياه أبي يمكن أوكي يقول باي ذا وي مالتنا اندي አበየም ኤርትራውያን ነው ባ ነገርና እስቲ ፐርፕል ኤርትራውያን ኤርትራውያን ሻዕቢያውያን ኩሎም ኤርትራውያን ተመራح ዘለኻ ሻዕቢያ እንዲዮም ኩሎም ቲፒኤልኤፍ ኮ ሻዕቢያ አታስም እንደ ፐርፕል አታ ፖለቲካ መፍሙቃት ዋ ማለት ይዘኻል አረ ስርዓት ኮሩ ፖለቲካ ሁሉ
حدا زي عبد الهون لا هذا شعب كينيا حجي أتاك تقولوا أنت جاي تشكدفوا مو أروح على زقات أمو كينيا تتنقى خدوا في نعرك تتنقى كذا نبص أصله نقول ريامو نقول تقرايتك هذا كده تود لا يزارع وده فايت لما نيوم مالتي نو بفصوم بايزوي بزعبا بهر تግራዋይ ማለት በፍጹም የለካ ህይወቴ ይخفل የለካለሁ أنا صورنا بلون جي من دنو زاريكا نو نو فرين فالت أزربو وين جرفين أزربو نو نو فرين فالتينا أين نقرب أنت ناوي لك أكسنت قولي ترانو قولي قمنا ميتة تقولنا ما نو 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 دولفين ميتة تارجين أنا تشيله نميدو دولفين سنة سرعة يا فري أكم كالش ما نو نو أكم كالش نو بايزوي فري مالت بس نو تقرايتك هذا كل صغير قاتربش لها بايزوي honestly speaking ما أنا تايم لك هالله مثلك دولفين نو نو أنا يولا ما كلم يأكل هذا نقدر نحن نقدر كدولفين هذا نقدر كنقدر فري هذا فري هذا تايو اوكي هذا نقدر كنقدر كدولفين سلايل فوتوسي سلايل لخونه سبي تردي كانيو فري مالت بتعمل طبب للوا بتعمل تخحنت تግራዋይ አብረ ጠርጥራት ፎጦ ማለት ኤርትራ አብ ጠርጥራት ፎጦ ኤርትራዊት ያግን በፍጹም ማለት ነው ናይ ሻዕብያ ዋና ኢድ ዘለዋ عقم زلوا قلبت زلوا سبيع ترديكا نيو سلازي كتوقع لقبأك نجر بملكعي ترديكا أنا خد صرفنا يدلي بازي فريوزي سلال فتاة أوكي تبو زمان أي سلسي سوات اللهم فرا باندا يا سمعوا نو باندا نو حيات نو باندا مالت ليلى ترجم تسطت على وجه الساعات باندا ليكونسي فرا مالت ناي شعبية وانا أكثرية exactly جدنا يا أخي زمدايا عندهم ندزي بوليتيكا وي أرى إلني مسكر حدا جيون ده حرنا وبعنا سكر يولي بزعة مسكر ده حر مسكر تنول تلنا تأجم يولي نسوي عقلي اللي يقال يولي شزي قراص وقدم يجايو يقال بتي ما كان جبره جايوش نبر يا شاي تخبرنا بوليتيكا قبتوش أنا مو كموجتية تردي كاري برازر يقصني أوكي ما قلت تقرأتك تموجت كوي غير هذا شعور دوم بليز فرته وقعت لا إنترابت كي تقبر كاو حير ولا عندهم حير ومحلفهم وتقرأتك قتلي وحدك بقى تقرأتك دحري فروانات أوه لورد جيسس كرايست لو في مسلكة في تايم لو في مسلكة مالتي أنا ساعات تقرأي كتقول لخل نجر كورجع يولي تردي كانيو ذا سبزيا ناي إرترا بهر زلوا وانا ناي شعبية مالتي منفسيا تردي كانيو أنا تقرأ she's not وأنا كل أكوي طيقة إلني يما لا عيدك حفتني حفتومية أوكي زمدية وأنتم موسات أو قادة تقورو تفلتو يدي خمالدي تقورو مسوا أيام وأتقول له نقدر بحدة إلني لبمن بات رونغو يخات خدر لها أرى إلني شيء وكاش قريولي شيء ما تشخواي زورو بازي فري توقعي نقر فري للو نقر أوقعي بليس تقراواي بهير تاينت لنك نقر توقعي خي كموقتك إيه حدرة بترى قتل حفتي thank you number 1 يقول تقراواي نت political identity አይደለም don't make it political identity በትውልድ የሚገኝ ነገር ነው እናንተ መሬት ላይ ጥላችሁት ማለት ነው political identity አድርጋችሁታል ከ1967 ጀምሮ እኛ እንቀበለውም እሱ political identity አይደለም ትግራዋይነት እናትና አባቴ ተጋሩ ኮንኩኝ immediately ሰባሃት ነጋ ወይ ሞንጆሪኖ አይደለችም የሱ ሐሳብ አይደለም እኔ ትግራዋይነት ያንተ ሐሳብ አይደለም ትግራዋይነት የሚያደርገኝ ከተወለድኩበት ነው ቀጥሎ ሰው እየነገረ ማንነት ላይ ከምታተኩር ሐሳብ ላይ ታተኩራለህ ከሌላ አሁን ወደ ቶፒክ ልግባ ነምበር 1 ይኸውልህ ዶልፊን እኔ ያልኩት የትግራይ ህዝብ ሴፍ መደረግ አለበት by any means ጦርነትም ከሆነ የሚያዋጣው ጦርነት ነው የሚገባው ካልኩሌት ተደርጎ ይሄ ያዋጣናል ይሄ ልናስለቅቅ ነው ይሄ ልናረግ ነው ፊውቸራችን እንዲህ ሊሆን ነው ተብሎ ፕላን መውጣት አለበት ያለ ምንም ፕላን ባለፈው እንደተደረገው አይነት አምሮኛል ብሎ ወደ ላይ መከድ አቅም ያላቸው ወደ ታች ሄደው ጉድ የሰሩን ራስ ያለ ፕላን ስለሆነ ነው
የዓለም መንግስቶች ጋር ዲል ሳያደርጉ ዲል አድርገው ቢሆኑ ነው አይመለሱም ነበር። ዲል ስላላደረጉ ነው። አሁንም ኤኒቲንግ የሚደረግ ትግራይ ላይ የሚታየኝ ነገር ስለሌለ ሰው መዋጋት የለበትም። ራሱን ወጣቱ ሴቭ ማድረግ አለበት ማለት መጀመሪያ መኖር አለበት እኮ ፖለቲካም ሊሰራ። እኔ ዶልፊን ተጋዳ ላይ እያለ ሊደነስበት እኔ መሞትበት ምክንያት የለኝ። የኔ ምስኪን ልጆች 5 ልጅ 4 ልጅ ማጣት የለባትም። ህወሓት ሴፍ ለመሆን ማለት ነው ምንም አይነት ቤኔፊት ለማናገኝበት ልጆች መጥፋት የለባቸው ማለት ይሄ የመጀመሪያ የብሔሬ መቆርቆር ነው። መኖር አለባቸው ስል ማለት ነው። ዛስ ፈርስት ቲንግ ብሔሬን እወዳለሁ የሚል ሰው እንዲኖር ነው የሚፈቅድላት፣ እንዲኖር ነው የሚጨነቅላት። ሰብስበህ እንዳይጠፋ ነው የምታረገው። ሌላ ዶልፊን ጦርነት ራሱ ማለት ነው ከሻቢያ ጋር እንጸመዳለን ብለው እኔ እናንተ አንደግፈው ሀየት ያደግፈው የሚጸመዱ ከሆነ ብሔራቸውን የሚያከብር ነገር አድርገው ለምን አይጸመዱ? ፎር ኤግዛምፕል ኢሳያስ አፈወርቅ ለምን ይቅርታ አይጠይቀንም? ለምን ዲል አያደርጉም? እስቲ እንደው የኛ መንገድ ይተውና ማለት ነው የኛ መንገድ ይቀርና የነሱ እንኳን ይሁን እሺ ፖለቲካ ሊሰሩ ነው ይባል። ለምን ይቅርታ አያስጠይቁትም? ለምን መሬት በኢሳያስ እጅ ያለው ነገር ለምን አይለቅም? ለምን ምዕራብ ትግራይ የትግራይ አማራ ጎረቤቶቻችን ለምን ይላል? የብሔር ኢንተረስት ምትሉ ማለት ነው። ኢንተረስት ነው የሚያስከብረው ህወሓት። የሚያስከብር ከሆነ ይሄን ለምን አያስከብርልንም? whichስ እኛ መንግስተ ሰማያት አንገባም። ዶልፊን ለነሱ መስዋዕትና እየተሰበሰብን መሞት ያ የብሔራችንን ኢንተረስት ያስጠብቃል ብሎ የሚያስብ ካለ ተጠቃሚ ከሆነ ይንገሩ። ተጠቃሚዎች yes የነሱን ኢንተረስት ልናሟላ እንችላለን። ከዛ ዶልፊን ብሔር ትግራይ ይባላል ብዙ ጊዜ እንሰማለን። የብሔር ትግራይነት እሴቱ ድሮም የነበረን ነው። በህወሓት ሐሳብ የመጣ ወይ ህወሓት ያጠናከረው ብሔር የለንም። እንደውም ሳክሪፋይስ እንዳናረግለት ነው የረዳው የነበረውን ተጠቅሞ ማለት ነው። አሁንም ማለት ነው ለምን ብሔራችን አንድ ነን እንደሚለው ማለት ነው ለምን እንትን አይሰጠንም ታዲያ? ለምን ሰኪሪ እንትን ስልጣን ሼር ለምን አያደርጉም? ሀደን ድሕር ኮይና ሞት ጥራሕ ዲና ሼር ነበር። ኢኮኖሚ ለምን ተሼር ዘይገብሩ በኔትወርክ ተከፋፍለው ማለት ነው ለራሳቸው ነው የሚጠቀሙት። ለምን ምስኪኑ ለምን በረሃብ ይሞታል? ለምን እሱ እኮ ነው ብሔሬ እኮ ኬር አረጋለሁ ስትል ይሄንን ቼክ ኤንድ ባላንስ ታረግ እኮ ነው ጋቨርንመንቱ። ከየደጅ ኤክስተርናል ብቻ አይደለም ፕሮብሌምህን ኤክስተርናል አድርገ የኢንተርናል ሞር የሚገልህን ማለት ነው ሞር አደጋውን ይዘህ ሀፍነህ ህዝብ እያለቀ ኤክስተርናል ማድረግ ማለት ነው። ይሄ ምንድነው ተጠቃሚ ስለሆንክ ብቻ ነው እንጂ የብሔርህ ግድ ኖሮህ አይደለም። ሌላ ዶልፊን እኔ ብልጽግና ጆኖሳይደር ነው። ጆኖሳይድ ፈጽሞብኛል። ሻቢያ እንደዛው። ግን ከብልጽግና ጋር አቅሜ ካልሆነ አንዋጋም ኢትዮጵያ ውስጥ ነን ያለነው ማለት ብልጽግና የሚያስብል ከሆነ ሶቢት አይ ካን ቢ ብልጽግና ምንም ችግር የለውም በሉኝ። እኔ ብልጽግና መባሌ ምናምን ሳይሆን ህዝቡ መዳኑ ብቻ ነው የሚያስጨንቀኝ። ካሁን ወዲያ ማለት ነው ባለፈው ያየሁትን ሞት ማየት አልፈልግም። ዛስ ማይ ሜን ኮንሰርን በቃ የመጀመሪያ ኮንሰርን እንዳንሞት ብቻ ፈልጋለሁ። ሌላ ፖለቲካ አለን ፖለቲካ አለን እኛ እንዲናረጋለን ምትሉት ካለ አንጡት bring it on። እኒ አንደኛ በመስዋዕትነት ብቻ አይደለም ፖለቲካ የሚሰራው። ሜክ ካፕ ዩር ማይንድ እና ስሩ። ክሪቲካል ቲንከሮች አስገቡ። ስትራቴጂክሊ የሚያቅዱ መሪዎች አስገቡ። ሪፎርም ይደረግ። እንደሱ አስድጋችሁ የብሔራችንን ጥቅም አስከበርን ትሉኛላችሁ። ኖ እነ ሞንጆሪኖ ስላማራቸው ከሻቢያ ጋር ሆነን ብልጽግና እንዋጋለን። አይ እኛ ህገ መንግስት እናስከብራለን ከብልጽግና ጋር እንዋጋለን። ይሄ ብሔሬን እንትን አይደለም የራሱን የድርጅቱን ኢንተረስት ነው የምታስከብሩት ያላችሁት። ኤኒቲንግ ማለት ነው ሰው ብሔሩ የሚያስጨንቀው ከሆነ ሴቭ እንዲሆን ነው የሚሰራው። የመጀመሪያ ነገር ትግራዋይ ሆኜ ለመኖር ፕራክቲካሊ መሬት ላይ ትግራዋይ ሆኜ መጀመሪያ መኖር አለብኝ እንደ ሂውማን። ከዛን ፕራክቲካሊ ትግራዋይነት የሚቀጥለው ማለት ነው። እንደ ሂውማን ሆኜ መኖር አልፈቅድ እያላችሁ ማለት ነው እንዳልሆን እያደረጋችሁ የምትሰሩት ፖለቲካ ስለ ብሔር እጨነቃለሁ አትበለኝ። ለኔ መጣ እንደዛ አይደለም መጨነቅ። ምንድነው ያልከኝ? አታስፈራሪ። የፈራ የእናት ልጅ ይባላል። ፈርተን ማለት ነው ዋይዝ የሆነ ዲሲሽን ከወሰንን በጣም ጥሩ ነው። ይጠቅመናል፣ ለትግራይ ይጠቅመናል። እና ዝም ብሎ ይሄ እኔ ይበልጣለው ለእንትና እንደዚህ ነኝ አትበሉ።
ቀጥሎ ማለት እንዳልኩ አይደንቲቲ ፖለቲካል አይደንቲቲ አይደለም የመለስ ልጅ እንዳለችው አንተ ፖለቲካል አይደንቲቲ አታድርገው ትግራዋይነት እናትና አባት ተወልዶ የሚመጣበት ነገር ነው በጣም ነው መጣላው እንደዚህ ስትሉት ምክንያቱም ፖለቲካል አይደንቲቲ we can make it አሁን እኔ አደራጅቼ ፖለቲካል አይደንቲቲ ልፈጥር እችላለሁ ከተሳካልኝ anybody can make political identity ከአልባኒያ እንትን አንብበህ መጽሐፍ አንብበህ እንደሱ አይነት አይደንቲቲ ፖለቲካል ሶሳይቲ ስለፈጠረ ህወሓት እኔ ዋን ኦፍ ዜም እንደሆነ አትፈልግም አይደለሁም እኔ ዋን ኦፍ ዩ አይደለሁም ትግራዋይቲ ነኝ እንጂ አምናት ኢንዶክትሪኔት ያደረገብኝ ሰው የለም አንተ ላይ ስለተደረገብህ ስለራስህ አውራ ስለሌላ ሰው ግን ሌባክልሃለሁ ለማንኛውም ማለት ነው ኤርትራዊ ኮንኩ ደግሞ ኔክስት ፕሬዚዳንት የትግራይ ስለመሆን ኢስ ኦኬ አመሰግናለሁ ነው እንደዚህ መቀደል ሳይሆን ማለት ፍሪ ገባሽ አሁን ካነሳሻቸው ማለት ነገሮች አውቀሻቸዋል ግን ያነሳሻቸው ሐሳቦች ሰምተሽዋል ወይ ሰሚዕኸዮ ደኸይል ተናገርክዮ ነገር ሰላይ ስፓይናት አላልከኝም እንዴ ስፓይ ለመሆኑ እኮ አፈንት አለበት you have to be smart እኮ ያ ስፓይ እናት ብትሮኝ ያላችሁ እኮ because I'm smarter than you that's why አይደል አድቫንስ ስማርት ነው ማለት ያው ይለልን ሰዓት ባዚ ተዘርሩ ያልከኝ አይደል ዶልፊን ባዚ ኤኒ መዘር የምትችል በጣም ብቃት ያላት አክተር ማለት ፍሪ አሁን ፍሪ የት አካባቢ አበይ ደኸ አበይ ሰፈርኪ አበይ አደኸባይ ትግራይ انت انين انت نو اي نو انا ما طيب نو ابي دخبا عندك ولا نو جوك يقربنا وقلبي صنحنا موي انا هذا بيمسلك مالتي عقامه ترديكني 05 يبحال سفري اغاز كاوي مالتي ترديكي سو انتي ابي كاوي خي فري عندك ولا راوي تخونكي نو አዲስ አበባ ተወልዳ አብያ ወለዳ ተንቤ ነው አትለኒ አትል አኩ የጠይቃታ አሻጓል መቀለ አትስም عندما መጀመሪያ ዋይ لا እኮ የጠይቀ ሳለት መልሰለይዋ ሰምን ይሆንኪ ድኺ ከም ሰባን حساب ዋ ስርዓት ባግበሪ ኢለኒ ፍሪ አበይ ሰፈሪ አበይ ዓዲኺ እኔ ነው አው ኦኬ እኔ አድኳላይት ነው አዱኻላ ልባህኒው ትግራይ እኔ እንት አዱኻላ ናቸው ቤተሰቦቼ እናትና አባቴ ነው ፍሪ ባዚ እሳ ጂኒስ በቃ ማሙ ኢላኒ አሁን የሰማክ ባዚ ዕሽነት ከይደ ሰካክለ ማርያም ነው ይልክለው ፍሪ ማለት በጣም በትክክለኛ ማለት ኤርትራዊት ኤርትራዊት ሆይናማ ነው ተጽሕልኪ ኖ አፍኪ ያሸናል ክላ ባዚ ኢላን ማለት አው ሐረኽ ያ ኮፍተ ብለል ክላ ኮ ሐራ ያ ኮፍተ ብለል ክላ አሻ ትግራዊት ማለት ቦርኮ ትግራዊት ማ አሻ ይው ተጽሕጽል ክላ ዋ ተም ጻጻርፊ ማለት ስድነት ተምዘን ወዓቢሊ ለመስለው ዋ ባዕሉ ስዲ يعنقفالو كيت الزارويك يعنقفك له سمعيه سوكي ليني عتي ستملጫቸው ትንሽ ይላደራሉ لمن ታውጭኹ ምን አህዋት ነው ኢላኒ ባዚ እሳት ብለክላስ ኤርትራዊት የት ብለክላ ኤርትራዊት ሙኻና የፈለጥክ ያሽ ካበዘ ማለት ነው ስለዚህ አይት ክትፈልጥ አይትደሊ وتشانل كلا مالتيو انا ياسراوي ما انا سايرتراوي تكون እንደሞ ታይጸገሙ انا لإيرتراويتيه ايوه ما اوكي هامون موغت هزن موغت الا هز إيرتراوي انا لإيرتراويتيه لتግራይ ግን ይቃለስ ያው ሰዋት ትግራይ ወይ ማለትي አበይ ትግራይ ማለት ትፈልጡ ትግራይ አንገረን نو هم موغتا يا عقمت ليكم بازي موغتا تلي كوين خا تقليل كن حرسا إلاني واسوي تጨነቃ ፍረ ማለት አባይ ሰብ ለባም ሰብ አስተውዓሊት ሐያል ተቀላሲት ማለት ተረዲክን ነው አብረስኺ ደይዋ ማለት ተጫወት ጌም ቼዝ ተጫወት አንዴ ትግራይ አንዴ ስነ ስርዓት ያዝ ቤተሰ ካዝኖቹ ናቸው ተባልካለ ስነ ስርዓት ያዝ ቀልድህን አቁም ፈራጅስ ውጭ ከእንደዚህ አይነት ስነ ስርዓት ያዝ
እንዴ አይመጡልሽም ውጪ ዝም ያ ኤኒዌይ ሻው በቃ ይመጣቸው ቆይ ከቀድል መለሳለን ቆይ እዚህ ህዝብ ፖለቲካ ህወሓት ከተሸነፉ ማለት ግደፍ ጓልተን ቤን ያፍረ ትግራዊት ያ ላይክ አይ እዚህ ሓሻዕ ተበሻሸቁ ንስኻትኩም ካ ፍሬ ደማን ቻይ ጠፈ ብሻ ነው ነገር ተውት በቃ አሁን ይቅርና ወደ ትክክለኛው አንድ ሰው ከተናገረኩ በቃ እሷ ቤተሰብናት ይብኒ ካለች ሶሪ انا كنت قطعتك ፍሬ እግዚአብሔር በቃ ሶሪ በቃ እኔና በቃ ረጋጉት መልሽ አንድ ሰዓት ከለቀቀ ማን ያስወጣት ይደኒ ማን ለን ራሷን ይወረደችው ነይ ግቢ ይደኒ ፍጹም አይሆነትን አይ ያወድ ነው ችግር የለውም ተመለሱ በቃ ወደ ሐሳባቸው አሁን ዶልፊን ስለሌለ ራስ በራሳችን አሁን በስንትና ወጥቶ እኮ ማን ነው የሚቀጥለው ራስ አንተ እኔም ብለው ከምን ይቀጥላል ሆነ እንደዚህ ያፈራረሳችሁ ቤቱን ገንባው ተመልሰን እንጂ ቀጥል ችግር የለውም ከፈለክ አንተ ማሙሻ አይ ትግራይ ግን የሆነ ሰብሰብ አድርጋለች መሰለኝ በሆነ ሰዓት በኋላ በጣም ልገርም ይሄ ፍሬ እንደዛ ሲሉሽ ውጪ ከእንደዚህ እነዚህ ዝም ብሎ ዶልፊንና ፍሬ በመሻሽ አንዳንድ ያለ ነው እኮ ጠፍቶሽ ነው አንቺ ቆይ አንቺ ስንት ነገር እየተጋፈጥሽ ይሄን ነገር ስንት ነገር ትባይል ማለት ቆይ በቃ ይሄ ቀረጥና ኢሌኒን ግን ያቋታል በቃ ካከበረች ካለች ምን አስዋሻት እሱ አይመጣም ብዙ ጊዜ ላይ እሱ አይመጣም በቃ ዝም ይበላ ታዲያ እንዴ ነውር እኮ ነው እኔን እንጂ እሷን ለምን አያከብርም ብዬ ነው እንጂ እኔን ማይሉኝ ይሳደባሉ ናቸው ለራሳቸው አይከባበሩም እንኳን ለኔ ዝም ብለው የማይረቡ ናቸው ግማሹ ፖለቲካ ያቅም ስድብ ብቻ ምናምን አሁን የራሱ ትልቅ ስድብ ነው አሁን የምትናገረው ነገር ታሀየት ነስራን እኛው እንደማሙስ ነው እዚህ ያለ ነው ስለድበን እንኳን አናውቅም በቃ ማሙ ግን ይሄ ፖለቲካ እየሰራች ነው አይሽ ይሄ አደፋላ ፖለቲካ እሷ ፖለቲካ ላይ የለስ ተዋት ለኔ ባልቤት ትልቅ ሪስፔክት ማርያም ነው ምን ይሄ አደፋላ ፖለቲካ ነው ይሄ አደግ እንዳይለኒ ዋ ወንድማሞች ማፈራረስ ማለት ነው ሻያ ፖለቲካ ነው ጀሚራ እኮ ፖስት ልገብር ገለገብር ማለት አድገለ ደዝማራ who cares ኢለን ልንገርሽ አንድ ነገር ግን ልንገራት ለይሌኒ እነ ገብረ መስቀል እኮ ተቀልሻል እነሱም ያኔ አስጠንቀውኛ ቃሉ ፖለቲካ እየተናገርኳችሁ ህወሓት ኢትዮጵያ አይወዳችሁም እላቸዋለሁ ከዛ እንደ ገብረ መስቀል አንዴ ነግሮስ ማስጠንቀቂያ ተሰጥቶኛል እኔ እኮ የሚገርመኝ ነገር ምን መሰለሽ ፖለቲካ የፈለገው ሰው ማውራት ይችላል ከቻለ አቅም ካለው ደፖሽ መከራከር ይቻላል አሚን ይችላል ግን እኔ የሚገርመኝ ነገር እኮ አንዴ ያወራ ነው ሁለተኛ እንደገና ደግሞ ለምን ሀቅ የሌለው ፖለቲካ እሱ እኮ ያወራ ነው ባይዙ እሱ እኮ ያውግዕ እኮ አነ እኮ እሱ ነው ያወራ ነው እኮ ባይዙ ተሳሳትኩኝ እሱ ነው ያወራውት እኮ ባይዙ ፍሬ ማለት ትጻረፍ ለኻ ፖለቲካ ተጻሪፈ ወታይ ተጻሪፈስ እዚ አበልንሲ ኧረ በስመ هو إلنا بازوي أنا دعوة خير كل شعبي واحد انتهت عباية تقراويتي يا تردي كني إلني فري عيد فلتي يا جنا عشان اللي خصخي إلني بزي ولا بتكن هذي أفتو بوليتيك أنا نوقعستي تقرأ ترى ما دلفين أنا هون من ما لاركم كبيت أوردي ما نأوردي ميت غيره وأنا ميت بتكبر ما ميتكبر ما نأوردي هون اللي لا تقبل لا من እሷ ነበረች እዛ ላይ ፖለቲካ ተቆይኑ ስለምን ነገርኩ ነበረች እሷ እዛ ላይ እኔ አንተ ደብረቤትን ተቆጣጣሪ ነው ቤት ተነለህ አንቺ ቤት አልመጣሁም የሱ ማንቺ አሁንም ይታረጋለህ ምን ታረጋለሽ አንቺ ምን አረጋለሁ እንደውም አስወርዳለሁ ይኸው አላበዛችሁትም እንዴ አሁን ይውልህ ዶልፊን ስነ ስርዓት አስይዛቸው ቶፒክ ፖለቲካ የሚያወሩ ከሆነ ያወሩ አለበለዚያ እኔ አጀንዳችሁ አሁን ይውጣላችሁና ፖለቲካችሁ ያወሩ ፖለቲካ አይደለም ይሄ ያበላሽ በጣም ሼም ነው ወይ አታይ አይተሰምዑ ዲኹም ደልፊን እቺ ልጅ ቀማት አድሚን ነው ቀማት ታርጊ አንቺ ቤት ህወሓት ሻዕብያ እዩ ወኩለና ሻዕብያ አይናም በቃ አቲ ሓንቲ ሸይዳ አኩ የጠይቃና ኮላ አኺኹም ኪኮ ኢለኒ ለሳሪት ምልሰለይ ሃው ወለም ታጭነቅ እስኺ
اسا فري مالت سي نا إيرترا سلاليتيا بتعمل أكان حيال لو وح جزء اللي فلت أسخي سخن نجاركي عمد كوي ملكيكو إلاني أنت وارا تامت لما نيوم لنجارك عندي يلا سما يا إليني يا نيكوديموس كذا نيكوديموس يا مدلس وندم ميست يا إليني كذا نات لاني زمدوتشي ناتو اش حدا أنا ملت سما أنا أفر بلانا هيد كذي بنات وت عندهم مني هيد الله توالونج ይቀልዳል እንዴ አሁን ስነ ስርዓት ያዙ እኔና ኢሌኒ ማለት ነው ቤተሰብነን ካልናችሁ በቃ ለኔ ሳይሆን ለሷ አለቻችሁ ምንድነው የሚያስፈልጋችሁ እንትን በርዝ ሰርቲፊኬት ይምጣ ለእናንተ ምን አገባሽ አማርኛ ስላወራሽ ትግራዊት አይደለሽም አይታረኝ ሁለተኛ እዚህ ቤት ግን ቆይ የመለስ ምንድነው ያልሽው ሞስ የመለስ ወንድ በእናትሽ አንቺው እዚህ እና ኤርትራውያን እያላችሁ ነው አፈር ብላ አንተ ስነ ስርዓት You don't have to mention. እኔ እሷን ለምን ታስገባች ተናገረች በቃ ዝም በይ በቃ ኤኒዌይ ቻው ቻው በቃ ዶልፊ የኔ ቤት ይከፍታል ለማንኛውም እኔ ጋር መተሽ እናወራለን ችግር የለም አዎ ነው አይ هلو 100 جول كلهم حرسه 100 جول هلا تايبالو 100 جول اوجي هلا رغنا ندو سولخ انت نتبور حزي تاي